شالوم قدوسان نexavier ጸጋና ሰላም ይብዛልኩም ሓውኩም አፖስትል ነሆሜ ነዚ ነሎም አንቲ ቪዲዮ ቅድም ጅማርኩም ሰብስክራይብ ክትገብሩ ቀጽሉ ላይክ ክትገብሩ ቀጽሉ ድማ ኣብ ኮሜንት አቲኹም ንኽብረ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ያልኩም ክትጽሕፉ ከበረታትዑኩም ይደሊ ኮሞ ትገብሩ ከለኹም እዚ ቻናል እዚ ዓቢ ናብ ብዙሕ ሰብ ድማ ክበጽሕ ዕድል ይረክብ ማለት እዩ ስለዚ ወንጌል ሰርሐሉኩም ማለት እዩ كم تقول خبرات تعكم يدلي كم زجوركم سوا ويتا يسوع يبارككم آمين يسوع كريستوس قويتاي أبو نبارك كالنا نمسكنا كالنا كم زكن مهار صقّا بزحنا أو بسلة رخبنا تبارك لو ميك قدوس منفسك أما خلنا يفسس منفسك أما خلنا يسرح قالك مهارنا بقالك خن عبي قالك خن سرتي تسأل الله بقالك خن ملا يسأل الله أمرو دك خبارخ لب دك خبارخ نيك قالك مجلاس أوشت أمكاتو تسأل الله بيسوع كريستوس آمين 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 كبرني يسوع سك يسوع قوي تايبون دقوم يسوع قوي تايبون دقوم يسوع قوي تايبون أقول نخم زلوا سب كمية الله خبر بس دقوم خمية الله خبره أملاخ مساخي بلو هاليلويا كبرني يسوع أنون سلامي لكم الله ويتياس يباركم أبزن تقاطع لي كلتا معلتي سلا دحنت كن ماركلنا نمج مرتا معلتي دحنت انتهي مالتي ويدما مدحن انتهي مالتي شعوخا كم انت انا خنا دحني لنا بزو حسوات زارينا شعوكا لي حساب وسخنا لنعو مالتي كريستوس يسوع قويتاي أما خلنا منفس أملاح نقوسي شو أنت يلا بمن كان دحن كتهان قبري قبان يلا تزاراري من عمنا مجمرة كلاسنا مالتي شو دحري أبكالاي كلاسنا دما انت يلا دحنتنا بتكبرنا أي تنعم بتكبرنا دما أي تأفني لنا مالتي أتامين آمين با آمين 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 شو دحنتنا زل عالماوي إلى دما ميهركم مالتي شو أما صحف قدس حتى تزفترو ጥያቄ ዝፈጥሩ ዝነበሩ ዕብራውያን ዘሎ ኣብ ወንጌል ዘሎ ኣብ ቀደም ዮሐንስ ዘሎ ዝተፈላለዩ ጥያቄ ዝፈጥሩ ንሰባት ሕቶ ዝፈጥሩሉ ብትክክል አገልገልቲ ነቲ ተቀሰሱ ምህሮ ከለው ብትክክል ተርጉሞም ስለዚህ ምህሮ ኣብ ሰባት ናይ ዘለዓለም ህይወቶም ሕቶ ይፈጥራሎም ማለት እዩ ኣብ ቀረባ ግዜ ኣብ ሚዲያ አይ ቲንክ 2-3 ወርሖን ዝሓልፍ አይመስለን ስለ ምድሓን ከቢድ ክርክር መጽኘሩ ዝኾነ አገልገልቲ ተላዕለም ክጠፍየ ኸይብለኻ ዝኾነ አገልገልቲ ድማ ናይ ዘለዓለም ህይወት አለና ይብሉ ማለት እዩ ስለዚህ ብኡ አረዲኩም ነራ አጋጣሚ እንታይ ምዕደኩም አና ኣብ ዩቲዩብ አቲኩም ዘ አፖስትል ናሆም ብርሃን ዙር ቻናል መብዛሕትኩም ትፈልጡ ይኹም ኣብ አቲኩም ድሕነት ክፋል ሓደ ድሕነት ክፋል ክልተ ዝብላሉ ክልቲኡ ክፋል ደጋጊንኩም ስምዑ ሹዓብዶምኩም ይዛቱ እታ ሓቂ ኣብደምከ ያቱ ማለት ናይ ዘለዓለም ህይወት ከም ዘለካ አሜን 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 آمين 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 كبرني يسوع لو مدما خمس خنبلينا كلت حسابي لو مخص خلكم دحنة متفائم بقوله وصرح مشي لكم مغنيت 4 حسابات نجيركم يحز حمشي حسابي زي دحنة متفائم مسانا زيكونا دحنة متفائم مسانا زيكونا دحنة متفان مسانا زيكونا مس آدمن إيسوسن دحنة متفان مسانا زيكونا مس آدمن إيسوسن دحنة متفان مسانا زيكونا مس آدمن إيسوسن مستي قدامي آدمن كالوي آدمن مستي قدامي آدم كالاي آدمن مستي قدامي آدم كالاوي آدمن ايو زتحاس مستي قدامي آدمن كالاوي آدمن ايو زتحاس نزي حساب زقت لكم تقصي رومي معرف حموشة قصري 15 رومي معرف حموشة قصر 15 رومي معرف حموشة كاب 10 شمونتا اسكاب 10 شعاتا
رومي معرف حموشة كاو 18 سكاو 19 رومي معرف حموشة قصر إسران حدن مالتي فيلي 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 بس رومي معرف حموشة قصر إسران حدن مالتي رانتي كلافانا مسوبرا كتالا فادا برخدولا فادا برغا بوشي برغتيلي فيدي بوسابا رابغا بالا فادا برخدولا فادا برغا بالا فادا بوش ኢየሱስ ጎይታዬ እስከ በአፍኩም ኢየሱስ ጎይታዬ በሉ እስኪ ድገሙ ኢየሱስ ጎይታዬ በሉ አብ ህይወቴ ኢየሱስ ጎይታዬ በሉ አብ ማእኸልና ኢየሱስ ጎይታዬ በሉ አብ ሓዳረ ኢየሱስ ጎይታዬ በሉ አብ ዘመነ ኢየሱስ ጎይታዬ በሉ እስኪ እግዚአብሔር ክብርና ምስጋና እስካብ ኻብስ ንላዓል ልዕላ ብሎ መንፈሱ ምስጋና ስለዘላ አሜን አሜን ስለዚህ ድሕነትን መጥፋእን ምስጋና ዘይኮነ ምስ አዳምን ኢየሱስን እስከ አዳምን ኢየሱስን በሉ ቀጽሉ ድማ ምስ ተቀዳማይ አዳምና ካለዋይ አዳም እዩ ዝተሓዝ እንበር ምስጋና ዝተሓዝ ይኮነ አታይርዳኩም ወልደක አምላኽ እስኪ ድሕነቴ ምሳይ ተሓዝን በሉ ድሕነትን ምጥፋን ምስጋና ዘይኮነ ምስ አዳምን ኢየሱስን ምስ ተቀዳማይ አዳምን ካለዋይ አዳምን እዩ ዝተሓዝ ክብርን ኢየሱስ ይሁን መንፈስ አምላክ ክቡር ድሕነትኪ مسخي تحزن دحنتك مسخي تحزن دحنتك مسخي تحزن دحنتك مسخي تحزن salvation ويدما مدحن زبال مسانا تحز يكون مدحنا تراز يكون دما متفانا ومسانا يتحزن اسكي متفاي مساي اي تحزن نيرو بولسكي نيرو مدحاني دما مساي تحزن بول اسكي رومي معرف حموش أو تسعة عشرة حموش ننبو بزغال زغير داكمي رومي معرف حموش أو تسعة عشرة حموش أنبو بلي شلا بقى بلا بدا بقى دلا بدا بقى دلا بدا قدلا بدا بقى بلا بدا بوش مش ميسو جنا خاتوه بتسجع خندة أبسا عيكونا بأبسا حد سبعي بزحات مويتهم يومو اتتسجع أملا وبتون بتسجع حد سبعي مالت يسوع كريستوس نابتهم بزحات انبزا يعزز يسوع كريستوس قويتاي ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሮሜ 5 ቁጥር 15 ከም ተዘንበበትና እንታይ ብል መሰልኩም ገናኸ እተውበት ጸጋ ክንድቲ አበሳ ይኮነ አሜን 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 አበሳ አሎ ውበት ጸጋ አሎ እተ አበሳ አዳም ሰርሖ አበሳይ እተውበት ጸጋ ድማ ክርስቶስ ኢየሱስ ዘሃበና ጸጋይ ስለዚህ እተ አበሳሲ ምስቲ ውበት ጸጋ ዝወዳደር አይኮነን ማለት شعنتا يلو بأبس حدا سواي بزحات مويتهم يومه بأبس حدا سواي بأبس آدم بزحات تهونو مويتهم سلز بزحات زموتوسي بأبس مني بأبس أمدي بأبس آدمي بأبس آدمي سمنا نزل العالم علي حوي نامدفع كأملاخ تفلي زول زلو قول عقول لتقول بمسارتنا بخي زول زلو ولا ناس حق أزمة ولا عيلن سكافزي هاي ترخبن النبغي يقول عزمت انت يتيلكم آدم زبال سواي عبسا سلازغبرا نأملخ يدلي كان سلازولو صبون حما انت فلت كاب افره بليعو انا صبو يفلت انا حما يفلت سلازنا املخ يدلي كاني انا سنا هيوتي املخ يمسولو املخ كاب آدم سلتفلي كاب دك آدم كلاتنا سلتولدنا كلاتنا تخوينا كم ابونا موتات كوينا تامين بولن حدا تقراويسي تقراوي كوين زولو ولدو تغارو سلازخون حدا إرتراو زخون ولدو إرتراوين سلازخون حدا أمحاري زخون ولدو محارو سلازخون حدا غامبيلا زخون ولدو انتهي سلازخون غامبيلا سلازخون كبرن يسوسو سلازو لك أبونا أدام سلازخون أدام موت سلازخون موت كوينكا ما نمسو خابوخ بلس أيخل بزي بكريستوس يسوس الكاتاتيو لو تغمس يخلي كابونا نفلينا جنب زي كريستوس يسوع سب كم نبوي هوتنا العلق نبرايخل بمسورته مالتي سو آدم زبال موت سلازغنا حتى سلازغبرة كلاتنا موتات كوينا أقول نغازو لسوا آدم يغتيل كان يربولو آدم يتفي كان يربولو آدمي حدا قال تيلو آدم مكاب سمايلو بتعامي فوليات ملاغتي خم بودي جارد كوينا بتعامي كسر زلوا فينس زلوا جزا جيريز نبرمر أو مسخد ناس عينهم برون نايلو يرداك مالدي بوزحك إيمان لنا يلو ما هذا آدم زبال سوا يزغلو كينات انتفاعات نمسي نازل أيزغم هيفن سميعو سفرا نا آدم محرت غيرنا لنا
مسرخمنا كم حاولنا أن نحافظ أمين با كده سب عايزكم سب عايزي أبس عزي قول عز دفرز الله أبس عزي قول تدفرز الله أبس عزي أبوتات النوتات زبخي زلوا بكينات أبس عزي تميت زلوا أبس عزي تفوت روح هذا جازلوا سي أدم زبال سباي نيسوع كريستوس عيدلي كانيلو أبيلو مسح قدسكم ما بو زفترة معرف حدا خلت سلسن بو زفترة معرف سلسة أدم وديو حدا كلت تنبيكم أجزاير أملاخ نا أدم تقديسو سماي ديزاين تجبره سويلا رعته برعته زي يومتون أدم تايد لي وي سماي جن سماي ديزاين نجبره عواف نفتر صحي تجبره الحين صحي تأخله نو بقاتل صحي كيت من واد ما بمشة ورح جبر الكيلو كرتا عينت عبيت برهانت جبر المسح قدس كاوقع دحان سلمت كيف لك تسمى ما خواخب تصغ جبر الكيلو شو أنت خواخب تدمن تنقص أساس زمرين خواخب تنقص أسير أخوان أنا بزحك زير له نتنقص أساس زمرة أنسى فتير له أب إيدن جنة أموت إبل إيدن جنة قليهم أو إسرائيل أني رايولو قليهم كعبزنا أفريقيا خوابي بزناتنا عديولو بتوخنا بزي قدس أب إيدن جنة كن أم دري أنيرة شو عدم أب إيدن جنة تكون أروعته ونزوها غير لك زابير حنت سويمين بول محمد زي قولوا لا روعته بروعته أروعته ونزوها غير له أم بوته تمسحفكم أروعته وحزمي بروعته وجنة إيدن يحلف كبر أمني وركي سرايف مصفر عليه نجارات غير له شو أنت هالوقت زابير عمله أنا سيفكر كيلو تريم الله خمل أختيل وأنا أدم هو جبريل تروي الله هو جبريل ناتي حيل شكا منبر ناتي ملكوت شكا مني مكيل تروي الله هو ناتي حيل الله ملاختي نأملخ سام بارتيوم زخنا كفال نأملخهم بعلم أملخ أوشتم يلا أنت فلتوا زي مسترزي ملاختك أوشتم منفس قدوس يلا نعم منفس قدوس حيل زلهم تروي الله سراوي السماء له هو سراوي السماء تروي الله هو اسكريت كروبيل رأيت ملاخ رأيت سرافيل رأيت مروعة انسسا رأيت مش ماقليلهم نزيهم كلهم حيلنا مخرن يهبيهم ناتيسي توصلنا أكال يهبيهم أتأمين بولن أبغى زجل سرحت الناسي كم قال كمولو نمولي تفكرانيها جن كده أنت جزء لا تغل سامتين سام بدل ما مزدك عشات وتغل جن هم قال كمولو نمولي عقيت ورثة كانه سلز ملاك تقل قلت سلز زخونه أكل زخونه حيلي زخونه مخر يهبيهم ناتي حيلي ناتي سبب ناتي مخر يهبيهم نعاها جنايلو بعلي يبكيلو أتأمين با آمين بعلي يبكيلو شفولتو أملاخ مسودن مسمن فش كدوس أنت ما غير الزبرسك فتر كلهم زغون زفترت معرف حدا وتر عشرين شدشان أملاخ هذا ما كمل كأننا خمس الناس سب نفتر بالليل مسودن مسمن فش كدوس أنت ما غير سب نورمال كي مسلوكم سب أبزع علم زي كبر فتر السبي العلم الأخ لو متسم الأخ يسجد لو متسم جبريل ميكيل ناونا أرجع ونقدسان يسجد نمنتك سبسي كان دينا خبر مخاني فرلتن لو مسب أسر جنزب كركيبل أو عليه بحري تفعل جنزب كركيبل نحم أيهود كأطيخل كافت جنزب نص خمسة خبرة يفلتن فغير جنزب سر كله خف أصل زور بمنت جنزب خاطر لك عوني خلي عفت فرنج تغيتكم نسب هيوت من ما يمسلومني نخل به هيوتيو ما ترز جورا كلبي زغون نراخو نمجم مرة درجة قلبي كتصير شعو قول كتصير جنزب كتصير حاود مالتي محاودك يا خبر أملاح قال كي هون تندك أملاح زيا أورصون فلتا قال كبر أملاح ابن مسحب قدس سباي كبر أملاح يزبط سباي خاصويتي ولت مالتي يكون جن السفترنا لفانكشن زيا أسي أتاي حاسكون نمبر مواليها مسي برجكو تخوني تخل سفترنا لفانكشن الله እግዚአብሔር አምላክ መጀመሪያ አዳም በር ነህዋን ይፈጠረ አይኮን እንዴ ሓደ መጽሐፍ እንዲ ዘለና መጀመሪያ አዳም ይፈጠሩ እግዚአብሔር አምላክ አዳም ፈጠሩ دحر አዳም ሚሊዮን ዓመት በይኑ ተቀምጡ አሽሓት ዓመት ተቀምጡ መዓልታ ዲ ተቀምጡ ተጻፈና ጽሕፈቴን አዳም ግን መችው በይኑ ዘዓለም ዘ በይኑ ይበልዕ ይሰቲ ናአምላክ ይገርግር ዘዓለም ዘ ይገዛ በይኑ ይነብር ነራ ተወሰነ ዘመናት አዳም በይኑ ነብር ሚሊዮን ዓመት ይሆን عشات يغون معلتات يغون ينفلد صحفة يلا جن بينه نبيري ده حر بينه في العالم زي أنت يكبر ينبر أملاك إن آدم تايل عزو أمي وتلا صبون حما أنت فلت أمه إسك أمي وتبون صبون حما أنبون بوزع حسابات صبون حما أنت تبلع قال يوم أبل ولا قال يوم فرابلس ولا فريات المسحاب قدوس نتاف فرنساي سبت غرض
እግዚአብሔር አምላክና ዘፍጥረት ምዕራፍ 1 ተንብቶ ለهم እግዚአብሔር አምላክ ይብል ምዕራፍ 2 ተሐዊስኩም ኣብ ገነት ኤደን ብዙሓት ፍረ ዘለዎም ኣዋምን ቀጽሉ ድማ ፍረ ኦም ህይወትን ቀጽሉ ድማ ፍረ ጽቡቕን ሕማቕን ተፍልጥ ኦም ገበረ ይዝብል እስከ ኦም ህይወት በሉ እግዚአብሔር አምላክ ኦም ህይወት ትባል ተኺሉ ري بس تخل زوالا هرداكم أتاقل تتخل حقويته يبارك إذا تصبون حمان تفلت أمي إذا أخا أمي هوتيا كأو كالوت كعبوزح تخلتات الله إخزابير أملان تيلو كافتا تصبون حمان تفلت أم أزبل عقل لساعات يلو تاخذوني كتموت يخيلو كتموت مالت موت مالت أتصرح هذا كاب أملاخ مفلاي مالت يموت نحنا كو موت مالت سب سجاف في الليل نخلو إذا مثلنا كم يكون زاسويكو حدا سو امان خموت خلو لك على ما خمز موت غير زو كسبال كساخو دو زحمم ارعى معت زحزن سو الامانكو يموتو امان موتو كندو تقنازو تهال عين تخاسر دي تخفتي نمنت مصحف قدس امان دقيس يزولو اتامين با اماننا غويتاكو خيد انا بيوتي كلتا امنتي قبر خيد الله تفلطم سو كيدس بغيت ابين تفولتهم شو عصابات يروين سلا زولفت المقابر أنت نسبد ولا نشيت بكنبل يلن كابي خمس يلن بقى شو عد حر يفرح مجمرة ساعاتي سلا عرفت مقابر بيت مدانا مجمرة فرح أنت دنزي زادي مش أكان دي خوين اللي بي تخوين دي بك زول غيب ينقعهم يكون ده حر تسألهم قويت أنت أخوينا كبك كوي جباني تسألهم يقول مبكي أما جمرة يا وسك في اللي كخلو إن كنا قويت أخيدو كابادي سوانا أمريكا قوات أخيدو سي سامتك تايتونيها فير تجبرات نافق وسك في اللي كخلو جنس يقولوا خم على ما وسكم زموتو نفسي يقول ناق ألحة وخمس غدا جيرزو كسبال أماني نبي يسوع يخيد بايزوي قبل على خوين نكر نامنت زوجهم سبات كم لك على ما خمس موت جيركم نفسي يقول كم غدا جيركم زوجهم سبات أيسا معهم ونمبر نوعالها بخير لهم زول خفتها على خوين نوعالها بخنبر أنكم سيسوس يزولو أزا زود قط عالم شنكات مكران أبزلوا عالمنا نبركة نبع على خابغة أنا ساب كبري إزلوا خزوات آمين تفرطوا حد سواي كيدو ناقويتا بحكي تاريخ ناقويتا كيدو دحر ناقويتا أمس خدا بحمام سلاز خدا حريق أمتم بيت السو أديو حواتو قال حريقهم نونين صدقاني لهم صولت قوت جيرو ما جزع عزم صولت بك تلعل بشميس تلعل بشميس حكي تاريخ دحر شو نفسه ما خيد ناقويتا رقيبو دحر قويتا أمس رخوب تعام تحكيشو كتم لسقني قبا كيلو هو أي من لسن تاجبرنا بز عالم سقمل سويته كولا دقوا كولا رسيعه أي من لسن ده عرقويته دك خان سبيته خان بصولت كتب بلام حزمون الله صولتهم كبيدي منفس سماي زات هو صولتي تلعلي ولا خلوا كتلعل قدني صاوعت كوني ودأ خانيرو سرح خي ودأ خانيرو ده حر كافتي كابيفن سماي بالعلي بتحت يكون حدا سب سماي بقي خمس غون سماي نفلت انزور سوال بيمان يكون بس أقام يكون أبي سماي زور سوال المصحف قدوس ثلاثة سماي الله يزول قال يوم شوعات سماي الله زول سوات الله شوعات شابات سنبتي لهم دم يوم ما خمتي خمس غون يردم المصحف قدوس شوعات سماي ثلاثة سماي سقول دقوم ثلاثة سماي بول ثلاثة سماي زول نمنتي هوري باولو ثالث سماي بس إحنا مسئول لعليو كالي مصحف قدوس يلن المصحف قدوس أملاخ مجمرة سماي مدير فترة قبل كله السماي زول أبتقرني حق السماي جرمه أفتو بخور السمايات يزول شاماي ميزول سمايات مغاد أملاخ حدا سماي فترة نمتعي لكم ني قدام السماي زي بس قدام السماي بول قدام السماي زي تريوز اللهم سماي أو كلار زلوا صحيح زلته صحيح تبره له زلا أوزن لير زلوا نقوله تذكر آخر صحيح شرّا زخونة صحدا نجر ترانسبارنت منهم نجر زي خلكل جنس ناي بحري أتي قبل على نوري السماء يكون ناي بحر نتصبرق كوي بر منهم سماء يكون كلاري ولهم بايزو نتصبرقي أتي ناي بحري نتصبرقي نأوز غد مالتي دمنا نوعل ناي ما إكابي دمنا نوعل دمنا بنتي تفتر ما يهفف هاي فقيدو دمنا يخون مال أملاها كودنكيس كأملاها دنكي بولس عبيس كول هاليلويا خبر النسيون هاليلويا سلاس دمنا له سماء له إذا قدام السماء يبقى كلا سماي دما تسماي نسوم حلفك حزب بمنكور اخرنا بروكيتي حلفوا له حلفهم كيت كان تايلو زي ودا بحر له زي ودا بحري بز تقدك بلانيتا ترك اتا بلانيت شعاتين يبالا ده حرق اصبيو مسخود اتا وسخن كعبال اصبيو مسخود قال رخمنا يقول بقى بحري
ዓለም ኮን እንደዚህ ምስ ኣድማስ ክወዳደር ከሎ ኢቭን ምሰን ሸዓተ ፕላኔትስ ይባላል ተንቀደም ሰማርነ ነብዓል ፕሉቶ ቬኑስ ገለና ተባልና ሰማርነ مسأتن وعلى عالم زناسات يا بايز نشي على عبيتي سبا زينبر لن عبيتي بلانيتات هالله أملاخ نعاتن دقيمو دي فتيرون نعودي خصدنا ويشغلوا دي نملك عدي فتيرون تفلت أمسعتين قنا أملاخ أنا خنتوي فتر كيدهم زي تودع عالمي مزولوها بك أصيب كنا برايخ بتعم كبيد مواد كبيد أكسجين زي ولا جلي زبال نسوم يوم زي فلت أمر أملاخ نخنتوي فترن أملاخ سامتك دليوني فتيرون زلوا ده حرق ويتام مسمسن حتوينا لو من إذا عالم زي أنا قر حدا سبت إنه وصبار نتنا أوزلوا علامات نمنتا إيلين ديم زلوا إيلين كم زي قال ملك عملوت زول قال بزح مسعتي كبر إيلين ناموس فيديو سرحنا وعالم قال أنا مثلا إيلين تمسكا قانتي حتى زل توم إيلين رينا قال ناولو فيديو نقورس قال زلوا كزلوا إيلين مسيوم قال أنا أمنني أنا خم أمن نمتى تلكمني أملاخ يا خم يكون أملاخ لبو تاريخ هذي إيلين ودي إيلين فترة يخل كفؤات فترة مسيوم قال لابز عالم قال زقور نو بزح السبات فليزو إلى فترة رينا يلوم قال أنت زقور ديما يمريم أجانت يمريم نمتى مسيوم كاري ما عرفت مركمي إيفيسوم عرف شيء شو صري عسر تغلطه دحين حافظ شو سلمان فساوجة إيفيسوم عرف شيء كاو صري عسرتك سعيش راح نحكي مهرنا أو 4 درجات سل أجانت زاري والله حدا حلق الناس كحلق الناس بول سلطان بولو تصير ناس أن ما تجزات عالم بول شو عم نفسك أو سماياتي بول سلازي كلهم أجانت أو زي قمتني حلق الناس أو زي خوني خولهم أو زي مدير خوني خولهم سلطانات أو زي مدير قمتي خولهم ناس أن ما تجزات عالم أو زي مدير جزء خولهم ما نفسك كيجن spiritual wickedness يزولهم ما نفس أنت أكيد أم أنت in heavenly أب سماياتي يزولهم سلازي أب سمايات زغمت أجانت الله أفتى أدماس مالتي حسوا يرداكم ولا إسك أدماس ولا أفتى أدماس زغمتو حلفت أجانت الله ويجز أجانت نقولهم نخلتهم دي أنتم زودوا أجانتي أنولهم بردرجهم يفلالي نسيت أنك عسيت أنوله سلازي كل زي مهروكم من فسوق أبزول تمرتي بزح جزي حلك إنه تعلو سلطان تعلو منافس كياب سمية تعلو نيتسأل ما تجزات عالم الله نيتسأل ما تجزات عالم أو عالم كوني ممزجزو أب سبيعتوني فرض مسترزي أبسبا زاتو حلقنا ترامز أبسبا زاتو اسك حلقنا تقول power يقولوا مفتني إنجليش شو principality بلو شو ناي darkness ruler أم ناي سلمات ما راح تبلو كاتسولا أنتيوم من نفسك يبلو أبسبا زغمتو حلقنا تيم زغمتو مبرسلت أنت هاجبرنا وخا خمسة زي which is principality أبغى خمسة principality زخونا نجاري زجز ويأدي سبا يجز وزخونا خمسة توارد نات حزب تكلم ميسر الله حكي أو إثيوبيا تكلم ميسر الله كتسأل ميسرات الله ميسر أو فيلز نيت عنا ميسر نيت مرت ميسر نوتش قدام ميسر أيكون عندي أتامين آمين سكي يسوع قوي تهيبول سلا زوم أجانتوز يوم أو سوات نيت أنا ما جزأت عالم أوش تاك قمت يتحسبه أغمتني سلطان أوش تاك قمتني سلطان زبالة أجانت الله سلطان زلهم أبغى قمتني أبغى زومت حلقات هاتين باور زبالة نزومت منفس نسرك منفس سفلا لخونا ما أبغى نورو مالتي هو كان مبلشة تحتيهم دماغ زجزوهم توم حلقة زجزوهم نم حلقات هي مالتي حلقة 100 حكيبات 100 بتحتي لهم مال حلقة أشحق متعلقة أيكون عندي أبتحتي زجزو صون توم حلقات دماغ بتحتيهم زجزو لهم حدا أجانتي هون هو كذبلا شو حدا أجانتي يكون مليون أجانت أبيوت كسر حقوني يقولي يسوع كريستوس قوتاي سكي يسوع قوتاي يقول سلازي أب إلين رخيمنا دو كالي حد شو ترى رخيمنا دو قال ده تنقص قال ننقص أسمارينا أمدر قال ما تسمع قال زول أمنون أجان أنتيم توم نفس كي موريدهم زغون نفس مدرسي أزمي استرز فلات وده كامله هيوتكم تقومكم إسك حلك النت بول سلطانات بول نيتسأل ما تجزات عالم بول ما نفسي كي بول توم زبالة سلطان زولهم ما نفس كي توم نشي سلطان زولهم ده ما حلك النتيا لا الحلك النت سلطانه بدرجة قمتهم هورا بول نمت هورا بول تفولتومي تفولتو ما خالو هورا تنبي صحفنا بيتروس يصحفنا يعقوب يصحفنا يهوذا يصحفنا ما نمسى بيصحفوا even أبو لكيدان زميستر زي يصحفنا أبو لكيدان كان زميستر زي صحف أجانت نوتسيمي يفرني أبو لكيدان أجانت نوتسيفل دانيال نوتسيفل يوسف نوتسيفل
هذا سبات يوم زغتونهم صلاتهم سبات مخانهم يمزحسون يرو ስለዚህ አጋንንት የሙጫ ጸጋ ስለዚህ ነው ነትፊልስጤማው ምስ አጋንንት የምዝቀትሉ ነትፊልስጤማው እንተ አማሊቃዊ ይስይፉ ዳዊት ይሁን አብርሃም ይሁን ይስይፉ በቃ ቦገርት አጋንንት ተባይረሉ نحن ግን ሎሚ عندنا ስለተከፈተ ሃሌሉያ አጋንንት የሙጫ ጸጋ በመንፈስ ስለዘለና ሰብ ዘይኾነስ ይቀልስና ምስጋ እንደም ዘይኮን ምስመና ፍስያት አሜን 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 አራ አሜን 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 ዛሳከ ወለደኻ ኾኑ ጎራብተ ኾን ሰባት ጸለ ዘይግበካ ነው ተጸለለ ከምሳ ተጸለለ ሰብ ተሐረካ በቃ በጣም ሰብ ተኸቢትካ ረሐቁ በቃ ምርሐቅ ነው አሉ አዊ ስጉምቲ ስለዚህ አውሽና ግን ጥላቻና ቂም አይደለም አሜን ቦልኒ አሜን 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 ለምንታይ ሰባት ከልክሎ ዝቁል ህይወት ስለዚህ ይብላ በሰባዝ ተሐዚወት ይብልከን በሰባዝ ግደብ ህይወት ይብልከን በሰባዝ ዝልከል ህይወት ይብልከን ሰይጣን የእምነና ዝኾነ ሰብ አብ ህይወትካ ሚስቴክ ስለዝፈጠራ ጌጋ ስለዝገራ ቦኮ ህይወት ከተባለሽ ይብለክ ነው አይኮንም مسؤوكو خمسة زي قات متنيرو مسأ خمسة زي قات مكانيرا كستو أبوها خمسة زي قبر نيرو عديها بيوتا تور نيرا سفلا لمن خيات نتكما ايو نتتقام سيطان مورال كهود كوعا كازل مالتي حاسوتي ما نمسا نيما نمسا هيوت كبالا شيخل نمتاي مسيو كما نمسا زولت يسوس هاوش تغاسل زولا باتي يسوس نسو زي سعري هوتي نتامين بول آمين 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 سكي يسوس هالن بول دقوم يسوس هالن بول ስለዚህ حدش ፍጥረት ዝባል አው ሰማይ ኤሌንዶ ገላ ዝባል حدش ፍጥረት አኔ እንደም ኤሌን እንኳን ነዓና ተዝብልና ማሐሸና which is حدش ፍጥረት حقي ፍሊዝ ወለ ፍጥረት አኔ ፍሊዝ ወለ ፍጥረት አታሚን ቦልኒ ነአዳም ህይወት ዘይብላይ አጎና ሀዘሉ ሰራ حدش ፍጥረት በሏ ትፈልጡ ሕዚ ዝኾነ መጽናዕትና ንበኩ በተወሰነ ማዓልታት ዲኤንኤ ክልውጦ ይጽዕረሎ ዝኾነ ቴክኖሎጂ መጻል ዲኤንኤ ሲልውጦ اب دي ان اي خا سامثينغ تقيمهم سي قنع غورخا اب دي ان اي خا قال دي ان اي سي كاتو ياتو ولو نادي بويتا خمصني بدن بخيت تردو مترشا زمن كن بتعم يمصعر زلو دي ان اي بدن بيصعر له بقى عالمكو حدش فطرتكو يدل زلا something new creation يدل له حدش فطرت يدل له دكابز عالم توصو ابز عالم تسفلالي تكنولوجي تقوم تشيب تاتو አብረ استغبر በቃ something ፍሪዝ በለ ናይ እግዚአብሔር ላይ ከምዝ ጋድ ዝኾነ ሕማም ዘይሕዙ ሓደ ወዲ ነራኾ ነኸይ ሞትሲ ኪዳን አቲ መስሩሱ አኔ ሞት ነይል ስለዚህ ነኸይ ሞት ታይገብራሎ በቃ አትክልት በጣም ይዝመራመር መርሚሮ አትክልት ይበልዕ ድቃስ ሰዓቱ ማዩ ኩል በቃ ነኸይ አርግ ማለት ዳራ ዘቀረባ ጊዜ ሕማም ተረኺቡ ወይ ዝሕዘነኒ أملاهم غير يبرهل أتكم بريو هم إيج يقبرن زبالة يتوب أتكم سيرش كون ويد ما جوجل أتكم بكي أرجعني أي موتني ده حركة دينقتني حمام تاريخي حسهم عالم ما يقلدوا لله نحن هم اللي نقلدوا اللي حزنك رغم سخونة حدش في ترتي عالم دلزلا نأملخ ما نزله نأملخ إيميج له يرداكم ولا جنكا بتنساتهم زغدوا من كراخورن بتنساتهم زغوروا أولاد وربزاتوا كيميكال ودي كيميكال أي متسني حدش في ترى بكرسوس يزمتس تفولتوا أبو لكيدان جزرت زهاو مجزايبر أملاخ جزرتكو نودي تسأتوا أكل خجزر كله جزايبر أملاخ نتعناون يتكلم أو خلوكو بيس ساينسي سوي دما بيس دكتوركو قيتهسوسي جزرت زبال كيتفتر جزرت زمهارة قيتهسوسي يتكلم ينتعنا قدما قصيلو እግዚአብሔር ግዝረት የሆነ ጉዳይ ሮሜ ሓደ ማዓልት خرداكم بحقኛ ሰገዘርና نحنا ልብና ሰገዘርና እግዚአብሔር ካወዲ ዘወገዶ ካጓል ግዘረ ይበለን ዛስዋይኩ ግዝረት ናይ ደቀነስዮ አብዓድና አብያ ነኸይት ባላሽ ይባል ሎምካ ገዲፎም በኢየሱስ የሚነቀል ንዘላለ አብያ ተኸይቶን ከይትቆል ታዓነት እምነት ይዘለና ኮን ዝገርመኒ ዘኸውልልስ ናይ ዝሙት መንፈስ ይምበር ከንሽካ ወደ ከንሽካ ሆነ تفوت ولا انسسا هم زغور نانسسا انتني صتاوا اكل يقطقط نخي خولت انكارا كون ايكي تمر ميركو زا ايكي تمر ميركو نبع سنغابور نبع تشاينا او صرح دين زو نحنا كو يلنا نكو افتني مود داتا مسمرنا زلنا نمنتاي بسق انا كل نقالس كبرني يسوع ስለዚህ ካጓል ግዝረት ይበለን እግዚአብሔር አምላክ ካወድ ግዞር ለይ ود جزور ليل ود قالي نمت قالي قمتني
نقاري قنت السوايوا صبغن حما أنت فلتقوم هيوان بلع أدم تزيبلعكو من يموتنا أدم بمولع إجزابير أملاخ أدم أبسامبر نهيوان أبسايبل رأسي كبر أملاخ أدمي سلازو ود سلازو قن ودو جزور ليلو أنا مسخون كحبرت خوينا أدم زجور أبسال نجزيو بتمثاليت بسألة كحبر اسكام منفس قدوس مسيح داغم زولدكم يسوع امس كان مسيح سامنا حياتهم واغا سلا سكاب زغفل لي تغزور ليل مستغزور شو مسوم يخو املاح دحار تغزرت هنقصورينا لهم دق ابراهام هنغزرينا ክርስቶስ መስን هنغزرينا ገላትያ ማለት መስየም አይ ሐዋርያ ጳውሎስ ዘይ ጳውሎስ ማዓስ ከምስ ኢየሱስ ነይሩ دحار كو يمصيو بريه ليدا املاح تغريص ليلو ሐዋርያ መሆን ከመን ፈሊጥ ወይ በዓሉ ዝሸመ كم تزورنا مالتي بعد الشمع بريه اللي تتجلس عليه أبيز نبري مسكوي تازي نبري لهم أدله بيلم هاورينا تزاسوي كا ناي باولوس هاورينا بتعمي حتة نيري بتعمي كم مصحف قدوس ناي باولوس هاورينا كم حتة مسفلت كه قدي في شو نمت قدم يحرق نيرة سام نمت طاي زير داك ده حل كاسنا هاوريا باولوس هاوريا هون كان يدوم سب كورونا سب جلاته ويا زي عصا باولوس بس احنا لك تقدفوا مالتي سلازم باولوس كلا اذا هو راز يكون فيزيكالو من اي معركه مسوم اي نبره قد كنتي نغرات العلوم له سلازي مدحانكم كفصم صدقون كفصم تغزوري لمو دحر داخر راح يزمص نفسه غلاته باولوس منفس حزمته ساتم قبل احنا غير حزمته نسب غلاته غزيرمو دحر سب غلاته تغزيرو مالو باولوس مسمع بتعمي بغي نمصح قدس ممارا نقطع دبدابيم زولا غلاته فيليب أخا نيفقر دبدابي فيليب كان نفقر إزارة في سف فيليب كان نيلب بني باولوس بتعمل فوتو قالت يا سلامتك يا ولد سجان سلام يزحلكم يا ولد تجمر كلا سلام يلو تا ديفال زلات سجان سلام دحر أتهم بقولكم أتوم يلو جميل أتوم صحتكم كيف تسمعكم ونتسجى وانجيل كيف تسمعكم وانجيل خميلكم نقالي تلوت إلهم بصرف جم أتوم عاشنا ولا صرفنا هواري باولوس سرقوا أقولتها عاشوا لا حيتبوني لهم أموداتا لا حيتبوني لا حتى ما أيتكم منهم أتكلموا لا حيتبرون كندي كزي أخمركم يلو لك السب هوري باولوس ولا ميروسي كلوتي غادي مالتي تمرت أوقامي بعرف هذا السنو ثاني هوري باولوس ولا زمهرهم تلويتهم صنيحهم خيدهم دم بدم غيرهم حراري دم من جزازيرهم جزرتهم كأنه ودي نشغل عاقي مثلكم نشغل عاقي حش نزعابي السبي نزعابي السبي حسب ود 30 عامت جزا تفلطوا نحفتهم دفيرهم له توم عدي ابز فترت نحفتهم دفيرهم له شو نحفتهم مزفر له دفيرهم شعو بقى كنوس زايلو شو نبعل سمو مالكم دقيقه كنوس زايلو اوكي توزوا لهم هو صبغ لهم بلغ توسنوا واتخينكم كمان تجزري لهم تجزروا ما حد عليت نقول حزب املاح شو ساتهم الشيء لهم كلهم تجزروا كلهم مستجزر خيدهم كلهم كثير ممزي من تنقتلهم يوم تجزوري لهم كيدو نقول لا فيهم نمنتا جزرت بتاعم قنزا زلو ነገር ስራሕ ስለዝኾነ ለምኮም ጸረ قنزا له ገለ له ብዙ ነገር له ولا عبيز جزر سب አለኮ عبيز جزر حق له اسمعهم دو عبيز جزر سب አለኮ سو نسق بوزح تكنولوجي بوزح ساينس بوزح مكلاخلي شو قنا خوم غيرهم نقولهم جزازيرهم مسب ገላተ حزين شو حواري باولوس اتم سبات له بحق صدق دليله تحجزوا لكم ما يسمعوا عندكم إله حجزوا لكم ما يسمع حجزي أي تصدقني خايز بايزو حق بتوعي زنبوسه أي تصدقني خايز بلاك حق هيوتي بالكان يزبلاك حقي سجاز له سزبله بحقي كتصدق أي خلني له شعوتها لهم آتون سواتهم بحق تصدق دليلهم كاكورسوس تفعلهم إله كبيتك كاكورسوس تراكم تفعلهم كابسأجاغ وديكم إله ጸጋ እንተኾንኩም ወዲኩም ሙዳ ማለት ዝሆነ ነገር ከወደው ትኾን ካብ ላዕልና ብታሕቲ ሓቂ ዝወድቕ ካብ ታሕትና ብላዕሊ ዝወድቕ ነገር የለ ካብ ታሕትና ብላዕሊ ደየዊ ይዝባል ካብ ላዕልና ብታሕቲ እንታይ ኾን ይባል ወድቕ ይባል ስለዚህ ወዲኩም ካብ ጸጋ ይሎም ካብ ሕጊ ጸጋ ይበልጽ ማለት አታይርዳኩም ወላ ካብ ሕጊ ጸጋ ይበልጽ ማለት ዋ ናብ ግዝረት ጠሪኹም ሰንበት ምኽባር ተመሪሶም ሓደ ኣመንተ ኣለውኩ ሰንበት ብፉል ይዘኽብሩ ሰባት ኣነ ይርዳእኒ بمسارات نعم صاحب قدوس سنبتن زحز الله سنبتن ما عليكم قصيل بتوسخي قويت يسوع كريستوس سنبت قويتها سنبتيلو جلاجيلنا اني سنبتيلو سوني معلت ان يسوع تصدقتو عليك سنبت معلتو عليك الله روع معلت ان تصدقتو عليك مش يسوع حبيبك بقى قويتها سنبتيا معلت يكون قويتها سنبت يسوع
እግዚአብሔር አምላክ ኢየሱስ ስለዚህ ገለጾ ዝነበረ ኣብ ሰንበት ሓቢው ወጸኒሑ አታያርዳኩም ወለዲ አቡሉ ኪዳን ክርስቶስ ስለዚህ ገለጾ እግዚአብሔር ሰዓቱ ስለዚህ አኸለ እንታይ ገይሩ ኣብ ሰንበት ሓቢው ሰንበት አኽብሩ ይብሎ ሰንበት ገለ ነገር ይሰርሕ ይብሎ ንምንታይ ምድሓናሲ ሰንበት ኮነ ክርስቶስ ተምሳሌት ምድሓናሲ ምድሓና ነዘል ዓለም ህይወትና ንሕና ንሰርሐሉ ስራሕ ይኮን ንምንታይ እግዚአብሔር አምላክ አቡሉ ኪዳን ሰንበት ይሰርሕ ዝሎም ነይሩ ሰንበት ሰርሕ ይቀተልኩ ሰንበት ይሰርሕ ይብሎ ንምንታይ ሰንበት ናይ ክርስቶስ ተምሳሌት ኣብ ናይ ዘል ዓለም ህይወትኩም ከይትሰርሑ ማለት እዩ አታያርዳኩም ወለዲ ኣብ ናይ ዘል ዓለም ህይወት ከይትሰርሒ ኣብ ናይ ዘል ዓለም ህይወትካ ምስራሕ ጀመርካ ለሰዓት ሞይትካ ኣለኻ ማለት እዩ ባዕልኻ ሞትካ ትጽዋዕ አታ አሜን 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 አታ ሰብኮ እዚ ዘይርዶ ሎም ሰንበት ይخبር ሰንበት ይخبር ሰሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርን ኢየሱስ ይሁን ስለዚህ ሐሳበይ ዶክተር ንፈልኩም ድሕነትናን ምጥፋእና ምሳና ዘይኮነ ምስ አዳምን ኢየሱስን ምስ ተቀዳማይ አዳምን ካለው አዳምን ይተሓስ ሮሜ 5:18-19 ንንብ 18-19 ሸበገ በለበ ደበገደለ 18-19 ማለት እዩ እስካም ብለይ ሬቫንት ኦፕራ ሴክራድ አላባ ባርሲ እቶም ብዙሓት በት ዘይምእዛዝ ሓደ ሰብኣይ ሓጣን ከም ዝኾኑ ከምኡኻ ብምእዛዝ እቲ ሓደ እቶም ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም ሞ ከምቲ ብሓንቲ ኣበሳና ኩሉ ሰብ ኩነኔ ዝመጸ ከምኡ ድማ ብሓንቲ ግብር ጽድቂቲ ምጽዳቕ ንህይወት ናብ ኩሉ ሰብ መጸ አሜን አሜን ዘማይክ በሪሃላ ደ ኢየሱስ ክርስቶስ ጎይታ በሪሃላ ስደግን ካም ብልና አቅረበ ይብልክ ዘማይክ ባርሲ እቶም ብዙሓት በት ዘይምእዛዝ ሓደ ሰብኣይ ሓጣን ከም ዝኾኑ ከምኡኻ ብዘይምእዛዝ እቲ ሓደ እቶም ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም ሞ ከምቲ ብሓንቲ ኣበሳ ናብ ኩሉ ሰብ ኩነኔ ዝመጸ ከምኡ ድማ ብሓንቲ ግብሪ ጽድቂ እቲ ምጽዳቕ ንህይወት ናብ ኩሉ ሰብ መጸ ሪኹም አንተ ወይ በቲ ሓደ ሰብኣይ ተሓያት መኾኑ ታት ሰብኣይ ኻ ኣዳም ኢልነ ኣብዝማ ደጊሙ እንታይ ይብለኩም ኣሎ ሞት በኣበሳ እቲ ሓደ መን ይስካ ኣዳም ቦር ኣዳም እቲ ኣዳም እቲ ሓደ በቲ ሓደ ካብ ገዘ ኢሉ አንታ ሞትስ በኣዳም ይባብዛ ዓለም ገዘ ኣይገርመኩምን ሽዑ እቶም ትርፊ ጸጋን ውበት ጽድቅን ተቐበሉ ከዓይሉ በቲ ሓደ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወት ኣዝዩ ብዙሕ ገዘ ቁጥር 17 እንበ ሹ 18 እምበኣርሲ እቶም ብዙሓት በቲ ዘይምእዛዝ ሓደ ሰብኣይ ሓጣን ከም ዝኾኑ ኩሉ ሰብ ሓጢአተኛ ዝኾንስ ብዘይምእዛዝ ኣዳም ኣይገርመኩም ኣታ እግዚአብሔር ዕንትኩም ይኽፈቱ አሜን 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 ሽዑ ኮሞ ከዓ ብምእዛዝ እቲ ሓደ ምን ይሕዚ እቲ ሓደ ምን ይብዚ ኢየሱስ ኣፍቲ እቲ ሓደ ግን ኣዳም ስለዚህ ብምእዛዝ እቲ ሓደ እቶም ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም ሞ ከምቲ ብሓንቲ ኣበሳ ናብ ኩሉ ሰብ ኩነኔ ማለት ፍርዲ እዩ ከምኡ ድማ ብሓንቲ ግብሪ ጽድቂ ማለት ናይ መስቀል ስራሕ እስክበሉ እቲ ምጽዳቕ ንህይወት ናብ ኩሉ ሰብ ኣተወ እቲ ምጽዳቕ እቲ ህይወት ናብ ኩሉ ሰብ ታይገበረ ነጻ እስክበሉ እስኪ ህይወት ተቀቢለ ይበል ድጎም ህይወት ተቀቢለ ይበል ሪኹም እቲ ኩነኔ ዝመጸ በቲ ሓደ ሰብኣይ እቲ ህይወት ዝመጸ ኸ በቲ ሓደ ሰብኣይ መን እቲ ሓደ ሰብኣይ ቀዳማይ ኣዳም እቲ ካልኣይ ኣዳም ትፈልጡ ብሮሜ መሰረት ንኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ካልኣይ ኣዳም ከም ዝበሎ በሐዋርያ ጳውሎስ ሓሊፉ ኢየሱስ ክርስቶስ ካልኣይ ኣዳም እስከ ካልኣይ ኣዳም ቦል ካልኣይ ኣዳም ኮይ ዛስዋይ ኣዳም መጺኡ ኃጢአት መሰርሐ እግዚአብሔር አምላክ በአዳም ተሰርሐ በአዳም ይጠፍእ ዝግቦ ስለዚህ አዳም በቁዕ ስለዚህ ይኮነ ካልኦ ደቂ ሰባት በቁዓ ስለዚህ ይኮነ ማርያም ይኮን ቅዱሳን ይኮን በቁዓ ስለዚህ ይኮነ ካልኣይ አዳም ካብ ሰብኣይ ዝተወለደ ካብ ሰበይት ተወለደ መጽ ንምንታይ ኢየሱስ ካብ ሰብኣይ ዝተወለደ አምላኾም የማኻል ካብ ብዘይ ድንግልኩም ወለዶ ኢየሱስ ሰይሉ ካብ ዝኾነት ቀዲማ ዝወለድና ወረሰይት መምጾ ወይ ድማ ሰብኣይ ሰይቱን ዋላ ተረኸም መልአኹ ነይሩ እግዚአብሔር ሰብኣይ ሰይቱ ተረኸሉ ሰም ዲስፍጠር ግን ዋላ በቆም መንገድ መጠቀም እግዚአብሔር ሉላ አምላኺ ድላይ መግበረ ኮን ይሉ ካብ ድንግል ዝወለዶ ንምንታይ ካብ ድንግል ዝወለዶ ናይ ሰብ ዘርኢ ከም ዘይውል አጸቢቁ ንምፍላጥ እግዚአብሔር አምላኽ ኢየሱስ ናይ ሰብ ዘርኢ ይብሉ ኢየሱስ ናይ ሰብ ዘርኢ ይብሉ ኢቭን ደሙን ወዓል ናይ ሰብ ደም አይኮን ምክንያቱ ተደምሱ ዘፈሶ ሒዝዎ ናብ ሰማያት መጽሐፍ ቅዱስ ደሙ ኣብ ዕብራውያን ናፍቲ ቤተ መቅደስ ከም ነጸጎ ይዛረብናይ ብዙሕ ጊዜ ሐቂ ዘከራኸር ትምህርት ኣብ ሚድያ ተሰሚዑ ኢየሱስ ስጋ ወሲዶ ይወስደን ዝባል ትምህርት አለ ትፈልጦ ሰሚዕኩም አለ ኢየሱስ ታገር ስጋ ወሲዶ ከማርያም ወይ ድማ ይወስደን ማለት ሕጽር ብዘለ በቀሊል ትግርኛ ኢየሱስ ካብ ሰብ ዝወሰዶ ነገር ምንም ነገር አይብሉ መጽሐፍ ቅዱስ እንታይ ዝብል
ናብ ዓለም ክመጽኸሎ ስጋ ኣዳላኻለይ ዝብል ስጋ እንታይ ገበርካለይ ኣዳላኻለይ ኣዘጋጀኻለይ ዝብል እቲ ቃል ድማ ስጋ ሆነ ዝብል ተቃል እንታይ ሆነ ስጋ ሆነ ብምስሊ ኃጢአተኛ ስጋ ሮሜ 8 ቁጥር 30 ብምስሊ ኃጢአተኛ ስጋ ይዝብሎን ኢየሱስ ብምስሊ በኃጢአተኛ ስጋ ይብላ ማይ ጋድ አታሎ ዲ ሰምሳይ አታለኩም ዲ በኃጢአተኛ ስጋ ይብል ሮሜ 8 ቁጥር 1 እቲ በክርስቶስ ዘሎ ኮነ ይብሎም ንምንታይ ቁጥር 2 እቲ በክርስቶስ ዘሎ ሕግ መንፈስ ሕይወት ካብ ሕግ ኃጢአትን ካብ ሕግ ሞት ታይገበረና ነፃ ጽና ቁጥር 3 እቲ ስጋ ስለዝ ደኸመ ሕግ ንምፍጻም ሰብ ስለዚ ኻለ ብምስሊ ኃጢአተኛ ስጋ ታይገበሩ ይዝብ لا أخوي زو بمثل أنتي حتى أنتي سجا مثل حتى سجا حز مسيم بر حتى سجا حز مسيم قويته سلز مسيليو إذا مالت أجزاير لك خمناتنا سجا هي بوليه هو أهيداو سلز هونا كاب أهيداو علي سلز مسا أيكون عندي كاب إسرائيل سلز مسا نا إسرائيل سجا خوينو جن حتى أزي بولو مالتي حد السجا هي بوليه هو يرداكم ولا زاسو أنا حزي كماريم سجا وسيدلا أنا آمن نمتى مصحف قدس يبدأ بخم بوخلقه نعاي جلس عليه حدا سوات كم مريم سجى وسدن إلهم زمهور السبات من حد أتنيا أيو كي بهن يسوع يمزول السبات ولا نهم ترى يكون سلزي وسد وسد يسوع كريستوس كفوت سمسد كأملاخي بمنفس قدس يتأنيسه مصحف قدس منفس أملاخ هتسألك يمو ودد ما تولد داخله أيكون عندي أتسجى أمارهم تسارح سجى كمارهم تسارح تقول أنت هاجبر منفس أملاخ مزي أتا سبالو دي مساي أنت هيلوا جبريل ماتيو منفس قدوس كتسألك حيلة العلد ما خوردك شو أنت هتقولنا كتنسخ هيلوا أيكون عندي كريستوس ترى نمولات تقول كريستوس مسيح خد زياته يكالكوي كن منفس قدوس حزوه متين كريستوس أكبر داتي وزي منفس قدوس ما تجيروه نكريستوس سجى صريح لا وش تخبد مالتي أنا زي زعمل زاسوا يسوع سجى وسدن زاسوا توهدوا زبال نجاريلا نيم تتوهدوا أملاخن سبن توهدوا كوهدا يخل never أتأملاخنا سب كوين ماتيو منفس قدوس أوشتو سجى هيبوا توليد مالتي تفولت قدام even نوع علم نيس كريستوس دم نيسب دم كم زيخون أنا قام يزامن يسوع نيبع على دم حزق خمسة ما يمس نيماريم دم يوسده نيسب دم أوشت يسوع دم ينبر نمنت أفتي دم نفسي زلوا حكي سلزة أفتي دم نفسها اليوم دم من دحر كماريم توصل دم حياتني عندي حياتني مات زاسويكم ماريم مقدلوا يتمس كتحزوا مسدليت كي تحزني لوا نماريم مقدلوا يتهلوا قويت يسوع كي تحزني لوا موت مسلا على كتبكرياتو كبكريا ماريم كتبكريوا ماريم قويت يسوع تلاعيل زول أمنتي نوران تعي دكتورين نوران قنت أيوك أفقر نيروان يسوع شعوب مويتهم سمعت سجون ده هونيلهم ولا تسجوس كقبرو بسنا سرعة شعوب فقروا نعوز اللوا فقر مسرعة بتعام تقرم ذا سوى يقول لعل دكتورين فقر أملاخ اللواكم يقباي ذا سوى فقرنا فلتتها ودادي روها ورا باولس فقر يهانس إلهم فلتتك أتنبو بتقال أملاخ ينفحل فقرنا فلتت دي ودادر فلتت سمس دنقرنا ينبر فلتت دو مس فقري ودادري فلتت مزيف ناي فلتت تصارار انتاي زي مفلات ويد ما دنقرنا يبال ما تحقوس دنقرنا يبري دنقرنا تاي مالتي زي مفلات مالتي قلنا هوري باولس فلتت زي مفلات زي كونس فلتت مس فقره وداديرو فلتت هيجبر ينفح فقره هيجبر يهانت اتالهم دهم زي انت اخوني ناي فلتت انصار فقر غيرو نمتى بوز حساب سل املاح يفلتنا املاح فقر يول تايلو ما حدا معلتي كم فريساوي ثم مصحف قدسهم زنبو سوات مصيب كراغرو مجمر سمع لهم سقم لهم فقر املاح زيولكم يفلتكم الله خيلو قال املاح نتقصص فقر املاح يبلكم نيلهم تفلطوا بزحات اغلت فقر املاح زيولو فقر املاح زيولو سب سوف غيرو ابل فيتو صي باستر بروفيت ابوستل بايل هاغلغل يخلي ግን ነግዚአብሔር ፍቅራ ውሽጥ ያውሉ አይገርመኩም ታስዋይ ብዙ ሕሳብ ፍልጠት አምበጅ ተመርቂዩ ባይብል ስኩል አትዩ ባይብል ኮሌጅ አትዩ ግሪክን ሂብሩን አጸብቅ ይፈልጥ ግን ውሽጡ ዝቃጸር ፍቅራ አምላኽ ያውሉ ዛስዋይ ወላ አገልጋል ናተጋገይስ አገልጋል ሐውካንዲ خميلك قدم سوات عميدا وصقات تتغصص አይትፈልጡን ዞም አቃብ ዝባል ሒዛ ሚዲያ ዘሎ ናይ እምነት አቃቢ ባይዞ እምነት ዝዕቅብ ማለት አገልግሎት ዘዋርድ ይኮን
كم يكون بمسورة أب كورنثوس زلندي بقعد كون بزبل ببيتروسن بكورنثوس نمسون خلنا أمنتك أبي زبالة راهم ونفط ميديا وصي ما بتيك توك ملو مع التلفزيون ما في سبكا يوتيوب زاتو كسو بروفيت كم زي كذا ناي نبيات أقل جيجان ناي هواريات نحيزهم زموت مالتي كم زي لك دك أنسيو أمورن زي حدثة بونا ستين كم زي حامي لك هم مالتي نخ حامي زوجو سبات الله كسوهم زجبرة كسوهم زجبرة كسوهم زجبرة شعوتين نقولوا نعمة أكابيول سويتكم بوزح بدلنا جورته سلا سويت نفط ميديا مثلا توزل لودي توزل لودي نبياتنا هورات صرف زلو ممهران صرف زلو وديهم سبا يكون شبتي حلو اي حلو يبرح مولو يكون صغر بزي قد سروغ يكون قطين يكون وصي ግን አገልግልትን ቤተክርስቲያን ከተራምስ ጅምር ሰባል ክሱ አገልጋላ ከም ዝኾነ ሰበይትኩም ማዓት ጉደላው አፍተ ገዛ ስለ ሰበይት አይወጽን ደቆ ማዓት ጉደላም ስለ አንታ ወዴኮ ከም ዝኾይን ንዕባን ማኸር ዋ በሚዲያ ኮን ገስጽ አለና ነጽድቅ ዘመን ኮይ كنلوت كلنا هن عبلنا سلزو ودي خمسة جيريل زوج حدا أقلقالي تركن زوم إنتك أبز بال أنا كوا أقلقلتي ولا من دي أقلقلتي كون نيرو سوم أقلقلتن كسلي لك أنا نسيت أنا أقلقلتي نيجا أنت منفس يا بالعلم زول بر منفس كدوس أقلقال المصرف ويد ما حاول المصرف يوز أكان كسو أقلقال خمسة جبر خسو أقلقال مولو معلت عمتات مولو أقلقال تصر وهي وتي بالكان هيوتي بالكان بمسارته حد نجار كرداكم ندكتور زردو دكتوري نممر زردو ممري نينجنر زردو انجنري وا أبكشنا تسرح شيف كوين كازي أب كونستراكشن أتيها ذاتن دينا نوزي أقبروا خمسة رفرفو يلك تكرر خرط خمس انجنر نو أيرد كان سلزنا أقل قال مور قصة زقبو أقل قالي أنا هم يزام نا أقل قال قصة نمنت يردادو يوم ننبي قصة صلوا ننبي قواسا كم عدون بر أمناي نبيات أجاتي مولو لبوه خزارة قواسا يقبون زاسا قبوسا زي باسرات النبيات يوقعون وانجيل وان منعون باسرات يوقعون مالتي يقاوم كي تردهم يقاومهم بوسا زي بالانس زركب هوري ندير حقنا إن هوري أجاتها هذا وسب نبياتن نبيات بروفيت غريس اتناي وانجيل اتناي ممر اتناي قواسا أبو سلازي قلت نقولهم بالانس كون يخردوهم يخلي هوري السلف كلهم يمذكر آخر ممهران مسمني كراغر مس نبيات كي تردهم ناد حدا ممر متصير تايخ أجانت مزراب يقولك أجانت مزرا تاي لا أجانت زارو نيس زارو يقولك زارو زلوا قط عنكوي ريد سايبني تايخ أنا أجانت مزرا نيسوس مزراب بمبر حدا قال لهم ولا سمعين أجانتي أتورا أجانت سايت زارو يبلنا نيرو جن أجانت مزراب دليل تهلكاس بينها من قد نخد كزارو من مرسل زخني حس حقك وزارو ولا حقك ويجن اثنين نبي اتسقى سلازي يردو بالانس يسحت ما وقنتني هو اغانتي مولو معتنا زارو كمو ارو عادي غاملو بما يكت حزقا شانلات كلنا اغانت غيرهم الله اتني يسوع كريستوس بغنزو دقونا لا اخ زخفل زولو ميدياتنا شانل واقا من يسب كل زول اغانتي تاغور كابز عد مسي شعو خمزي باري خمو خمز بق اناتو سرارح يزارب زول اسو كيغاي بالانس خونالو يسوع كريستوس حد بوتا اغانت نخيزارو تايغورم غنحم زبل قاللو خزارو ديرم سايغور غنحم تيزارو وصيلو اكالي بوتا دما من يخم يلوم لغيون يلوم سلنا يسوع منقد نكتل سامتايمز منفس املاك كيزارب كاغانتو تصخ بلك تختلو سامتايمز ما نحابريت ان الشيخ تزارو تغدا منفس املاك ان اغانت مولو مع تزارو بيبلكان بفوصو اروعهم زفوت سبال ومبر حيز يعطر اغانت مسغرص دس يبلو خوف اسكي منيخه كاوي مصيخه انت هذا ليخه دس بلو سبال سلت اغانت خاغانت انفورميشن يقبل كتالك يا غلا ابو حسوتي كتالك يا غلي كم منفس قاعد يزرت من ذا سواي كو هفتم شعاتنا منفس قدس وبتا منافس من لا يزبال صقال اسك منافس من لا يتقبلوا بشميس ديزرن غبورون منفس سلازي اي نزارون زبال نغيرهم تخكل يكون نزاربينا قدن بدب خزارو ولا نزبال نغير تخكل بمنفس مرح مالتي نملكت تزارو تغلا من يغا هذا معلت انا بزح غزي اغانتي موصا تراي انا زمصخو منغدي هم عين سبا سلازمهرني موصا تراي زبال سلاتمهركو موصا تراي زامن نير دحركن حدا معلتي زخونه اب حدارس قولتنا تصلنا حنتو قال اغانت مانيفيست قبرت اغانت قطا مصله بقانقاتا جمينا ريكيتيلي فو صبر هذا مسولنا تاغانت تغليص مانيفيست غير زاسويك ابزلون كلاتكم سي اغانت يولكم ني ليزامن اتامين كابتو انقاتا يمتمحركم نيركم مغاتش بقانقات خنصلخنا مانيفيست غير
ተገሊጻ ማለት ሽዑ ዳሕር ተገሊጻ እቲ መንፈስ ተገሊጽ ሽዑ ዳሕር መንፈስ ቅዱስ ብምንታይ ከም ዝኣተወስ ጠይቆ ይብለን ዋው ግደፍ መንፈስ ኣምላኽ ግደፍ ኣነ ፓስተር ዝማሃረኒ ከይተዛረቢ ዳሕር ውሽጢ ረብሻ መንፈስ ኣምላኽ ዘይኽተል ኢለ ሽዑ بخمي أخنا بيهوتا مسيح شعوس تمنفس كوم زجبرت الأشياء ما سويتها يتسوعن كم زيا خمسة زيرو تحرب 5 عين بعل أو نأرجع مع التخمس جير كل دي تلفت فيتنا جيرنا حدا 10 دقيقة أصغر مالتي 10 دقيقة بزحي توصلنا دقيقة مالتي تحربك منفس كدوس الزكت فولتوس لا دلوخي مثلا أوكي بيشنا زري تويس وصاير إيش وصي ما دحر كوفة بلا تي تتاريخ فولتو دخل تحت كواس وي فولتو نقول له information فولتو أيقرمكم نعات أمراتكم أنتم مزورين أزنور سوات كنتاخون تأمراتكم حدا جديد سويك أجانتو سلقة سب أجانتو وصيدي وصن زيردو سوال سانتين نملك تايتجبر نملك تايتجبر كده زارب تخيل حقن ناي أجانت ناي مزراب سوسك حزكة ولا بك أوتي نعم أم مزراب حيل خاص معك ولا آمين بولني كبرني يسوع سلازي برومي حموش 10 شو متعثر شعاته مسرت أتي موت زمت أسي بعد دامي سلازا سوين حزقوا لتقص الزارب زي اللغون تاي برارا لكم قالوا دحنات المتفان مسانا زيكونا مس أدامن يسوسون مس قدامي أدامن كالي أدامن ستحازن بر مسانا بفتسم أي تحازن موت كاز نبركا ساعات سنقرن أسرت صبوا لنا ساعات قوي تاي السباري خلنا سلازي thank you so much سلازي كبرني يسوع أتي موت أتي يوتي مسانا التحزيكون سلازي خد موت زجبرك أدام زبال بروح سباي هيوت ذهب الندمة يسوع زبال سباي سلازي موت كي مس أدام يتحزنيرو هيوت كادما مس يسوع يتحز كابزوجي دحنتنا متفقنا مسانا التحزيكون مس يسوع مس أدام مس خالوا أدام يسوعنا مس أدام أدام دم تحكني أدم تنام الجمرة أدم مالتي يرداك مولا سكده إحنا تيبول مسايد تحزن سلذ ريخا مسخ يكون أنت مدحن كتنازل عالمي وتكاس مسخ يكون يسوع كريستوس زبالة مسكر صرح وسرح له بويت نازل عالم مدحنك كيدو دم أيمان أبو تغميتيو كافتنا يسوع زفان دم فنك إلو زود وسبيلا نكسنا يسوع زوسد سبيلا يسوع كشنو فوزق الأكل إلا أتامين أمين سلذ مدحن كتفايخل تاسو أمان حز أو ساعات زخاتكم أملاح رديكم أنون أملاح ردي نوزلنا أو زوم زلوا سوات الله مسسوتي سوات نوجات ناب حاشش تمارسوا سفلتهم سوات الله زغنا حدا حاو قدن فلتان يرا حفت ناسي كويران يرا بمزمر كعتا قلقلني يرا مالتي دحار حزي عدي سوا متيا داجات كفيتا حتصر بسالة داجات كفيتا دحاشش كفيتا سرح جميرة مالتي دحر كنا قرأنا نمتعم تسكيفا يسمع خان تخيلني حما أوتها قبل سمعنا كنا قرأني ليه كم زيلا مجمرة تعم لبحي من دنجز هاي تصبهنكم دحر شعور نازل عالمي وتقال له وايليه دحر دنجزو تخوم مخفاتا زي دنجزو نازل عالمي وتقال له دنجزو خميلك نازل عالمي وتقال له أمنني ليه انتس دحر عامت انتس منفس وريد ونحنا ونسألينا لا دحر ورحي بزي قد اسمالك نبيت أملاح مملاس هيترفني لي سيطان قزي أزوال عزول نمبر هو تقبل عيخل ماي جاد سيطان قزي أمان نبر هو تأمان يبلعني أباقعي أبداوين كابداوين خزم من زعلاني له ما كاتفالافانيا كافتا أكرسوس زلا فقر أملاح زفليني ما نميلن موت أميت كسفل علينا قرأي فليني لرومي شموت سلز أماني لا ختمتسي عليه ختمتسي هالزمر عليه سلز بزحت أمانتي سمولو السبات الله صادق ندحري تتمرسه نفسي ابو باهي بلاني صادق سلازم لسي كومي لو زابير املاح صادق ندحري تتمرس نفسي ابو باهي بلاني سبيت لو تكو صادق يعني را كن دحري تمريسه 5 دقيقه مالتي سو زملس امانه لو بزح اماني ملسي انا حز قوي تقبلك لو سلسه كنا تقبل ابيت املاخ دفو ما اغلغلوت ابيت املاخ زلوغن اني اخلتيم يلو اب عالميم زلو ግን መጀመሪያ ለዕለይ ሶሚም በጣም ይፈራ አምላኽ ነይሮ لعلي مالتي لعلي بدعمي أنا بزجرمكم فاونديشن كلاس معال بس سرعتي تمهركم يسونكم أملا هرديكم تمهر الله أي تمهركم أتي ممرك الله بتعم تمرتيج إن غن سلنا ورا سلك حزيو زيت دولني قال على رمي مال أموالي سلك حزيو واتساب أمون قو تمرتي
وصي شعور بقى خمسة كم عاوي بيزنس مان نا إثيوبيا نا جوبتي نا أمريكا ودب كم زنك أصب شو عدت ساعات قال بقى جزية قتل هم أجيرة ده حرم تسمو سلام سلام عليهم هادي من السلام مالتي أمو أنا تعيد السمار كوات مريت تمكتها ده حرام بعلو أملاح زمارة بمصحفي بخالوتني أملاح سباتون تتقين ما بيهود تمكتكم تعمي تماهرة أب تمكتكم قال أملاح ردي نخوف قيلة تماهرة تمكت دحر دحنت سلا تمكتنا عن مار تتأمكم أو almost كوب بزحة تتأمكم ده تتأم أصلا كوف كلا يخن جن تمكت ما خرد كالو تمكت سام ما يز مصر بس ما بقول منفش كدوسك أتيها مو تعيز مصر نو سيكون بشم أبو تمكت مسمى يتحزني بشم ودي تمكت راي نودي تمكت راي ما يتكلم زاسوي مسح كودس جبره هريتم بو بشم أبو ولد منفش كدوس بال تمكت هلا بشم يسيم ده تمو فلتو بشم يسيم تمو sometimes only Jesus بال سواتكم بزي أم زرود عقا خميك بشم أبو ولد منفش كدوس تمغي ولا بشم يسيم تمغي مسح كودس يبلا حقيقة حق أني تمكت بمني بشم يسيم ونودي تمكت نايم تمكت بشم يسيم نايم منفش كدوس تمكت كاري نعم منفس قدوس قال حيلي ذاتوكا بغان قوات ركاتا باتبل تنبأ مال حيلي نعم منفس قدوس مكت حيل منفسي ناي ودت مقدمه بما يزغبر رومي شدشه انبو اصالنا مهاروينا ناماي اتيخات وص نمتاي ناماي مولو تاتو نمتاي ناماي مولو تاتو thank you so much ويت هاي بارك ريخا نافتماي 50 كان مولو مساعتها تغيبير الله يخاتل كافتماي مسو صاغه تسي الله مالت سلازي ناي أبو تمكت بما يكون تلمدوي بسم الله ولفظ قدوس قال يوم زوم حدا أوردوكس قدم تتميكا لو ممت ما قيد لي كان زولا له فقر أوردوكس دي وصلهم سواتي أي وصلهم تفقر سلازي قدم بقول عاد تتميكا لو ما ينتم كان يولغ وصح ما نواقع خفلو سبقت ما قال له بشم يسوس ذا أمنة تتمكت يدحن يزبل ويقول 10 ذا أمنة تتمكت هيقبل يدحن تمكت مدحن يكون نو تمكت ناي امنتنا مجلس ذات شو أقولناكو زي أمن يخونني مدي تتمك يخونني المركز 10 زي أمن أنت يخون يخونني في الرد مر زي تتمكس سوي تم غير تم تمسك لو قونز نبرة بمنقص حسبني لو من مسحب قلنا اللي خزوله مع ستم يقول أي تتم عنكم تمكتني أمنت كان مجلس أمبر نزل على ميوت قد يكون قندما أمان ختم كل حيل يركب لك أنا خبيت ناي درفي فقر نير كبيت زغنا فقر ناي درفي فقر نير مسبات صرنا أمن قد نخدكو قال موسيقى أبيت كترف كله بقى كتر الدم بافي درف تحرات أريتها قال له صحيح أنا مالد صاغون دو خبيت فقر درفينير درف مسمع زوج درفي هو تدار غازقون الجزينير تمكت معلتي عن تقابير وصي درفي أبتمكت معلتي قالوت لمن مدادون أبتمكت تقابير له سلازم تمكت بوزع كذي سوسي قتل الك تمكت تردي كاتم مغلقة هذا سلت تمكت قصة لمسمى هرناكو دقيمنا أنت لما تورسات خمسة لهم يفلتين تمكت بحق تترديك باورفول قال سرعتنا غورو قال سعاده تقدم لتم كاسب سعاده يمص يتوكا يوصك على لا يبال بقى ذا سو نو كوم يكون تمكت كردك قالوا تامين بون دحن سلت تمكت قصاله زاربي حز غزي كيقتنا حسابيكم لس سلازم دحنت متفا مسانا زي يكون مس ادمنا يسوس مس قدامي ادم كلو ادم يستحز مسخ يتحزن رومي حموش 10 حدث نمود اتازين حزن رومي حموش 10 حدث كان ببلي فيقا لا فدا برخد ولا فدا برقب ولا فدا كم تحديات بموز جزاء تسقاون كمو بيسوس كريستوس قويتنا بصدقي نزل عالم هيوت جزي ريغمو كم تحديات بلوزولني ادم حدياتي بموت تايز جبرز جزاء اتحديات موت امصيلنا اتمطفات ناي زل عالم موتسي ادمي وصر حدا اصيلو شو تسقا بول كمو بيسوس كريستوس قويتنا بصدقي نزل عالم هيوت جزي نزل عالم هيوت يزغز ابانا زلو صدقي خميل حدث من صحة تأفي خايب لك ذا سوي نقركم الله أو ساعة زي أبو زحد خمس ولا أمان الله دخيمي زول براوش أسنى زل عالم يوت عليه حدا فرنج مت أو زي مسانا شرون بربران سلز ولا حبش هذه ها أيترون دون فرنج مت يوم قال قوم زقور شوري بولعو بربري بولعو قالنا بولو ها قال نسأل قال جابي قور بنا بزناي تعز بالي بهلاو سئل زلوا تعز بالنا رئيس كريستوس قويتاي أي بنا يتفوتوا مالك كروني سونجلز بس شو مرسل محاري قويت يبارك محاري زبا محاري بتصعد إن بمحاري ولا حد فرنج ستيخد بنو ناسته كم فرطي فرنجي أمارني ولا صريخة فرنجي ما كان مارج إلا ريهم أماني زموتي جبر يحسوا غريتها قورني ولا سابقتها أماني نقوموا كده فرايخ لندي أوش منفس أملا هلوي جن ولا قط أم تقطمو
نزلالم هيوت الله غاتو يسوع كريستوس نيت امان زي خفو لحد اسل زي لا مالتي اسكي نزلالم هيوت الله نبر اسكي نيمود اتحساب حزي بمنفسنا نزل عالم دحنا انا لكم صحف وصر شدشه ازي اخزاروكم شعوا مسكينا نودينا vaca boşe begebele vede boşe prakatala vade bas my god መንፈስ አሉ ደቂ አምላክ እስከ በመንፈስና ንዘል ዓለም ድሕና ይናልኩም ጽሐፍ ወጽር ሽድሽ ይልኩም በመንፈስና ንዘል ዓለም ድሕና ኢና በመንፈስና ንዘል ዓለም ድሕና ኢና ሽዑ አወና ድማ በነፍስና ድማ ዕለት ዕለት ንድሕን በሉ በመንፈስና ንዘል ዓለም ድሕና ኢና በነፍስና ድማ ዕለት ዕለት ንድሕን بنفسنا دما علت هاي نقبر ندحن سجانا دما قويت يسوع مسمى خدحني بول بمنفسنا نزل عالم دحين هنا بنفسنا دما علت ندحن سجانا دما قويت يسوع مسمى خدحني بول بمنفسنا نزل عالم دحين هنا بنفسنا دما علت ندحن سجانا دما قويت يسوع مسمى خدحني بول شعب بمنفسنا نزل عالم دحين نابزبل كرتة أصي أتولو أبتحتي بمنفسنا نزبل زقالت أصي رومي شو ما أنت عسرته بمنفسنا نزل عالم دحين هنا بنفسنا دما علت ندحن سجانا دما قويتها يسوع مسمى كدحني بول شعب بمنفسنا يلكم بمنفسنا زقالت كم زحنا زقالت أصي رومي شو ما أنت عسرته بول رومي شو ما أنت عسرته يفيسنا روعته يسرنا روعته رومي شمون تعسرته يفسنا روعته يسرنا روعته بنفسنا همزحنا زقلت دما بنفسنا همزحنا زقلت لكم فيليب خلته 10 ساعة 10 سلسة تبلكو خا فيليب معرف كلته كو 10 ساعة 10 سلسة فيليب معرف كلته كو 10 ساعة 10 سلسة شعو أبونا دما رومي 10 وسخوا رومي 10 كلته تبلكوها يفكرك رومي 10 تغلطه شعوب بالسجانا نزل دما بالسجانا لكم صاحب بالسجانا خمسة حنا زقلت أصي كم ندحن مالتي زقلت أصي رومي شمونت 20 سلسة بول شبكة بلا فدا بقدلا فدا بقدلا فدا بقبلا فدا بقدلا رومي شمونت 20 سلسة فيليبي سلسة كاب 10 حدا فيليبي سلسة كاب 10 حدا قدامي كورنثوس كاو 15 نو قدامي كورنثوس معرف 15 كاو 35 اسكو 58 اذا كان وحي قمنت تصنعوا مالتي بسغا نزل رومي 8 فيليبي 3 كاو 10 حدا قدامي كورنثوس 15 كاو 35 58 كبرني يسوع يون صحيفكم ترينكم حزنا بايتموتوا مالتي ازي بمنفسنا نزل عالم دحنا زبل قال كتا كزارو مجمركم ناي እግዚአብሔር መልአክ አጎነይ ክመጽርየ ማለት ሽዑትናይ አጎነይ ዝመጽ ናይ እግዚአብሔር መልአክ ኣብ ህይወትካ ከቢድ ናይ ፕሮስፐሪቲ ወይ ድማ ናይ ብልጽግና ናይ በረኸት መንፈስ እግዚአብሔር አምላክ አፍሲሶ አሎ በለል ስናይ በረኸት መንፈስ ኣብ ልዕሊኻ አሎ በል ንምንታይ እግዚአብሔር አምላክ ናማሃርናስ መልአክ ልይኹ شعوت ملاك دما نبرخت منفس قبل عليه خايف الصلو بلو زبر زلو እግዚአብሔር ዝባረኸካ ሲዝምኾን بدم بيختر دا سلا دليك سنه برخت ساعات كيبولو اتعوي بالدمص نه برخت ساعات كيبول تبارك خبلو بلصيك خبلو تخناوين خبلو بمنفس بولو بنفسي بالسغا بنابرا باغلغلوت بولد بنجر كله እግዚአብሔር አምላክ ባሪክ كيبولو بشم يسبولو شو برخة ساعات كاي برختي انجر بيبو برختي انجر بيبو برختي انجر بيبو برختي لومي ازمر الكا صباح ازمر الكا كل غزي ازمر الكا لومي بلو لومي زمرو دك املافكم يكفت كل غزي ازمر الكا
باركك هاليلويا أسئلنا هنملو خينا حسمرتنا هنودا هاليلويا منفس لازم تسأل زميرة تبارك أب الشميسوس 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 كبرن يسوع يوم هاليلويا زخون كالكال أصر فريسون إكزايبر حليفك هاليلويا سلازم بمنفسنا اسكب بمنفسنا بول نزل العالم دحين ناينا بنفسنا علت ندحن بسجانا دما قويت يسوع مسمته كندحنينا سب منفس نفس السجا سلازي يردو أتين نفسها مدحن كافت أمزبل وأتا هيوت كادحنا يبلكا أتين السجا مدحنا نتصبل نازبل وأدحنا أتنا يدحنا نفلتن قويت يمس أمو قويت أخنا قرنا يبلكا يوم منفس نفس السجا سلازي يفلتي سلا منفس نفس السجا دحري تمكت هابزول أخنا مهارينا شعو عبدونكم كاتي سب منفس نفس السجا تترديوا تأمره وزغنا برزنا برامين بورن سلز بمنفسنا أبزول رومي شو عسرتن اسكان بيقولي رومي شو عسرتن شجبله بدي بريبو زبريبي واه منفس مسكلا آمين تسجى بسر حتى تموتيو هو منفس جنا سالات صدق هي وسيو أتوم دك أملا نسام علنادنا كريستوس يلون أباخاتكم انتهى لجنا اسك كريستوس هذا الله بول منفس هذا الله بول سلازي اتسجى بسر حتى تموتي إذا سجانا بسر حاتيات آدم زبال بسر حاتيات هون يزي موت خيلو الشيء اتمنفس جنا صلاة صدق انتاي هيوتي اتمنفس جنا صلاة صدقي عيني صدقي يسوع كريستوس مسكال سرح هيوت الله سلازم منفسنا هيوتي زلو نزل عالم دحيني منفسنا آمين بولن إفسونا برعتي إسرانا برعتن جزين موت أب أفيخ زهروي بحق صدقنا قدسنا بملك عمله تفتر حد الشيء يكبره لباسوا بحق صدقي بحق قدسنا تفتر حد الشيء بيزولو صدقن قدسنا نزولو نزل عالم يوزولو منفس يزلنا اسك منفس نزل عالم يوتالو بول زاسوكم نزل عالم يوتكم منفس املاخي تمنفس املاخ ويد زلو ام منفسنا كو يزلو وابسغانا حديوري جن وقصر حدا زلو سفرا منفس املاخ امتاي ام منفسنا زاسو يمصح قدس منفس قدس مس منفسنا خون ولد املاخ مخنا انت يغبرنا يمسكرنا اسكبول يمسكرنا منفس املاخ مس منفسنا خون يمسكرال اتامنا من امين اتام منفسنا نزل عالم يوتالو تفلتوا عم منفسنا زوجك من نجار كم زيلا ها عم منفسنا زوجك من نجار يلا منفسنا قويت يسوع مسمت عم منفسك زوجك من نجار يلا عم نفسنا نبسجنا نترى إذا غرزر برا عم منفسنا وسأم سؤالكاس بقى نسيت نزل عالم يوتا أقول لك منفس عمله أقول لك تتكوش تخلو ما جافا لافا أكاس لكم نزغال زي كاس لي هاليلويا سكب منفسنا نزل عالم يوتا لنبور إيش بنفسنا بزول دم فيليب بخلته كعواسر ساعة سنة بقوله فيليب معرف كلتك وعسر دخلت سو 10 سنة دقي معتم فوراتي اتمنت صبوا فؤادو إلى أباخاتكم دليتن جبرن زجبر سأملخ يمو كيل له قداتي زبز حنبر كيل له ترايزي كونا كمتي كل ساعة تعززكم بفرحة رعدن نمدحانكم فتسم بفرحتنا رعدين تايكم فتسم مدحانكم فتسم إذا حسب حسب تايز بلا بفرحتنا برعدي مدحانك فتسم مدحانك يتفتسم من يبلك وتفتسم زولنا يمسك صراحة تفتسم يلقويتس هوري باولوس مسيحيز فتسم كلك يخل باولوس بن يسوع منفس لازمر انت هيدا مدحانكم فتسم زول قدمي ازلا بامبو اتا بقاتكم نسنا جبري دليتنا اتالكم مسا اباكم دليتنا جبر زغبر املاخ يمو اباكم كوين سيلو املاخس اباكم الله يلو املاخ اباكم كوين دليتنا جبرني جبريمو مدحانكم فتسمو انتي نفسهم مسا املاخ ابيوتك غورو دلي زلو مسا املاخ دلي وزلو عمرك تيغبرو لوطو اتامين بون مدحانكم فتسمو زول سلا نفس بر سلا منفس يكون اتامين با نفسكم لوطو اسكرومي 10 تمانخيت او خرداكم يبدن بي ابغلاتا زيبرهلك او يفسوني زيبرهلك افيد بزيبره ابرومي برهلك ذا سوي مصحف قدس كله نبوز غبنا رومي 10 تسكن بيقول اتسنايم بهزبل مولون فقاد املاخ انتي مقانم انت كتمرمرس بمحداس حسابكم تلوط انبر نزع عالم زيايت مسلوا جيسس كبرني يسوع اتسناينا بهزبل مولو فقاد املاخ سناي مولو بهزبلنا او تاتي حزغوت يخن ግን فقاد املاخ تاي سناي مولو بهزبلي شو نز فقاد زي انتي مقانم انت كتمرمرو بمحداس حسابكم ميتامورفوسيس مالتي بمحداس حسابكم تيغبرو تلوط اسكلوط يبل تلوط انبر نزع عالم زيايت مسلوا يلو سلاز اباخ زايبر مس فيليب 10 اتعرقنا نفتحيو فيليب 10 رومي 10 اوصرلتا
أباخا دليتنا قبل زقبر كبر أملاخ الله السو خالينا دلي هلكا أباخو أقولتنا دلي تعم حدارنا دلي فاينانسنا دلي نعوز غبريوتنا دلي الكاس نعلم أي تمثل نعلم مدحن كافتصم أنت أي مدحن كافتصم نتي سنة مولون بهذا بالفقد أملاك تيجور مرمر رفلت أمه أسر أملاكي ده تامين بون أتامين آمين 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 سلازم بنفسنا مدحنكم فتصم زبل قال بزحلفون أرديكم يريح السوسة هي دقملكم زلوا بنفسنا زبل مدحن كافتصم زبل سلا نفسها سلا فلتت كان عمره خاني آمين بقول بس جانا زول دم رومي شو من تعيسران سلسلة زين مود هتغسى رومي شو من تعيسران سلسلة شابرا برا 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 واه منفصل رومي شو من تعيسران سلسلة ببليش نسوت رايك أيكونن إحنا بخورنت منفصل لنا ون مثل ولدنتنا مالت مدحان سجانا تتسبينا بوشتنا نسكر قرالنا أتاير داك مالت كاملة أنت هلا دينا اللهم دو كبرني السلام سلازم نصوت رأي أيقونان يلو نحنا بغرنة منفس هلا نبول أتادم صغما بغرنة منفس هلا نبول أنت أي بغرنة منفس نايت بغر منفس من يت بغري أنت حاجز نبا يس نايس منفس هلا لك ها نايس منفس هلا لك إسكا إداكم أروسهم تعينكم نايس منفس هلا نبول لو ما بحيل بيهودكم يجلس سلازم نسوت رأي كون نحنا بغرنة منفس لنا منفس ولدنت مالد مدحان سجانا الناس تسبينا بوشتنا ناس قرقر لنا إلى هوري باولس ناس قرقر لنا بوشتنا نمنتاي منفسنا دهني تفولتوا منفسنا هم دعنا نجيركم منفسنا نزل على ميوتلو حز منفسنا إذا بسجازوا دغام حاتيات سوس جلس أولو معاتي ذا سويك وشتنا تدين قفنا مس أملاختها لنا سلام لنا يزبل زغنا سوس كتجبر نحدنا أملا زي خبر حتى تجبر كلا وش تخبط عميز النوت تعم نمتاي منفس كاس أولو معاتي سجازي مدحان يسقر يزلوا وشتخا بس يسقر اللغبون نسقر نازلنا نبلا لنا مالك نمنت السجاز خلوت الله نابزي دكم نابزي حمم حتيات نابزي غزو سيطان نابزي حزو سجات آمين بون أما أمنت تريوم أجانتي أنا ولا خوص أمنتي وتصونكي أجانتي أبسقون مالتي أبسقا قمت سلزغل ويدم أيراتهم كحزو سلزغل أفت نيتن سأسقا أجانت ما تيوز قمت أي تحسبوا ما يقع نيتن سأسقا يتصبين لسون أتحققوا نيتن سأمن فسيت بين اللبول فيليب الثلاثة إسرائيل نخيت كرداكم بزخاء شعب منفس هالو دك أملا نحنا جنا هاجرنا أب سمايا أب أول مرحاني نسو قويتنا يسوع كريستوس نتسبع لنا هو نسو باتن كله كمال كله زكالو حيلي نتكبر سجو ما أنت كملس كمسل نتناي وردة سجانا كله طوي آمين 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 نحنا سأبي عدنا نحنا قلنا هاجرنا أبتقرأ كابا أو مدحينا نسوقيتنا يسكروس نصبلا كوميدي نحنا هاجرنا بيرترا قريكو خمكوي هاجورو تقرأي بك نزل ألم بوتو تقرأي نزل ألم بوتو إرترا خمسة مسيح خاب إرترا مسلو سبال بك مس إرترا ونس فولي فقر زلوا سبال فولي فقر قاليو مزاموراتنا إرترا نتقرأي قال تسمعكم أو أنا إثيوبيا قال إثيوبيا تزمر إرترا قال لنا أول زمرو أفزانيو سؤال عكاب علي تاون نتمسرتي كم منفس مرحكوا سجمي يقول نعدها بركة إسرائيل تبارك يقول مسح قدس إثيوبيا تبارك أتصيلوا إرترا تبارك كنور سناي تجري تبارك كنور سناي سجمي يقول جن أبزان يقول علي تاون نتي أحد مزامرات اليوم بانديرا قال حزم كل زيوت صلوا من نجرس لزلي سجمي يقول بانديرا دا نعدها بانديرا دا منكتو أم بلبلو جن أمنيك زايبر درجة خاتو كيولا يقول بسجا تقرأ يا أخي بسجا إرتراوي تكون تغلف جزاوي أجايشنا مسأتنا هوينا ننبرو لمدرنا ينبر نيزل على مدرنا يكون سلسة كبرت أنا مدرغة أفكرنا مدرغة فتوه زبغة بصدق بقدسنا نبر ندعر بصدق بقدسنا تنبير كاكو خما خنا عدا خزبار سبيله عدنا زبلاش زولو سب حما كايد خصبي صوب بصدق بقدسنا نبر أوش تخزو لما فسق لصو قصيل كان نزبغة بونجيل بارخ قصيل كان بفاينانس بقول نجا آمين آمين أتم سوات نحنا كنا هوسبيتال أنصار زقبان أي مسلكم أي مسلك بكرسوسكم فوسهم دينا يفوس قبل علينا الله قصيلنا دما نفتح حق زي سوات دما أولا وزخنا جنزبنا لأنا هوسبيتال أنصار حلو ميقبان إن جو كون صوت خفت يزقبك قول ولد زي ولا معبي متقبرني عرقوتي نحنا كنا نصور زقبنا
ትምህርት ቤታት ኣነ ክሰርሕ ይግባን ድንቁርና ናይ ሰይጣን ደቂ ኣምላኽ ህዝብና ክመሃረሎ ኣሜን ኣሜን ክነቅሓሎ ሰው ትምህርት ቤታት ንስኻ ኣሰርሖ ዝግበካ እንሰርሖ ድማ ኣሜን ቦሉ ኣታ ኣሜን ባ ድምፃ ኣምላኽ ቤተክርስትያን ጠራ ዘይኮነ ድምፃ ኣምላኽ ናይ ግብሪ ድርጅት ተባሂሉ ትምህርታትን ሆስፒታላትን ናይ ቆልዑ መዕበይን ኣረጋውቲ መጠበረ ካብ ትግራይ ጀሚሩ ካብታ ሰወለድ ኩላ ዓድዋ ጀሚሩ ካብታ ስኻ ተወለድካላ ዝዓበኻላ ምዕራብ ትግራይ ቀፂልና ካሊእ ምንታይ ውቕሮ እንቀፅልና ናብቲ ማእኸል ከባቢ ትግራይ ቀፂሉ ኤርትራ ቀፂሉ ኢትዮጵያ ቀፂሉ ኣፍሪካ ኢልና ንብዙሕ ሰባት ብሰናይ ገብሪ ከም ነገልግል ይፈልጥ ኣታ ኣሜን በሉ ሳምራዊ ሳምራዊ ሰበይቲ ዝበለ ኢየሱስ ሰብኣይ ዝበለ ኢየሱስ እቲ ጠሚ ዝረአዮ ወዲቑ ተቐጥቂጡ ብሌባ ዝረአዮ ክዳን ኣልቢሱ ኣብ ዓራት ዝደቀሱ ማለት እሱራት ሰባት ናብዚ መፅኦም ወንጌል ሰምዑና ይኽእሉ ረብዑን ቀዳምን ሕሳ ኣሰረ ሰብ ክመፅእ ይኽእል ኣይከለኒ ሰኹን ከዶ ይግበና ንእሱራት እስር ቤት ክኾኑ ኣቱ ይግበና እንታይ ሒዝና ናጣቕዓና ቢድና ኖኖ ክዳን ዝብላዕ እምባ ሒዝና ሽዑ ካብኡ ጌርና እንታይ ሒዝና ወንጌል ሒዝና ኣታ እግዚኣብሔር የበልፅኩም ኣታ በልፅግ ኣብ ጎንኻ ዘሎ ሰብ ሃፍትን በሎ ሃፍትን በለለይ ኣይትድከ በሎ መጽሓፍ ቅዱስ ድኻ ኢሉ ድኻ ዘረቦ ይስማዕ ኢልካ ድኻ ትኾን ተለኻ እንታይ ይስማዕ ዘረብኻ በኻሊእ እንታይ ይብለካ ኣሎ ድኻስ ወንጌሎ ይስማዕን ማለት ኮይ ምኽንያቱ ወንጌልያ ዘረባ እዩ ሰው ዘረባ ኢና ቃል መስቀልና ሒዝና ዘለና እዚ ቃል መስቀል እዚ ናብ ኩሉ ዓለም ክነብፅሖ ድኻ ትኾንካ ኣይካል ብመሰረቱ ከብደኻ ኣይክመለኒ ተጠሚኻ ድማ ተወንጌል ብፍቕሪ ስብኮን ኢኻ ብቆጣዕ ብንፀርፀር ኢኻ ተወንጌል ትሰብኮ ኣይጠቅምን ምሳሌ ሳያሳሓት እንታይ ኢሉ ወይኒ ኢሉ ሎሚ ኤለ ኢላቶ እታ በረኽቲ ሰበይታ ክትመኽሮ ከላ ስለ ለባም ሰበይቲ ዝመኽረቶ ሎሚ ኤለ ኢላቶ ኣቤት ከምዚ ግበር እንታይ ግበር ወይንስ ንዓኻ ይኹን ኢላቶ ወይንን ንጉስ ኣይኮን ንመንዳ ንድኻ ሃቦ ሰቲ ድኽነቱ ይረስዕ ኢላቶ እንታ መጽሓፍ ቅዱስ ኮይ መጽሓፍ ቅዱስ ከመጽሓፍ ቅዱስ ድኽነት ድኻ ይኮነ እግዚአብሔር ጸለ ኢሳይያስ 1:1 ንትሑታት ብስራት ከብስር እግዚአብሔር ቀቢኒ ሞ መንፈስ አምላኽ ብዕለት ትሑታት ዝብል ድኻታት ይዝብል ኣብ ሉቃስ ምዕራፍ 4 ከይተኻ ንድኻታት ኢሉ በዓል ጎይታ ተዛሪቡ እግዚአብሔር አምላኽ ድኻ ይጽለ ንድኻ ይጽውዕና ይዘሉ ንምንታይ ይጽውዕና በዓል ጸጋ ገብረና ሃፍታም ገብረና መኻይን መሬትን ድርጅታትን ክበና ማለት ኣታ አሜን ቦሉ ኣታ አሜን አሜን أنا حزت مالنا نجاركم نيران عندك أملاح دمس أملاح بيت كريستيان أمدري إثيوبيا عبيز هون ناي محرس ناي حرش مريت كنقبلينا آمين بول كنقبلنا قالوا بتي ناي سريت محرس معراب تقرأ قالوا عبدو بالسفلة ناي بمحرة بالسفلة لين مدري نحرش أبوتان كقبلنا زي بيت كريستيان نسي شو عندنا قورينا أجريكالتشر كل جزء ناي أجريكالتشر سرح كل جزء أيودقني سب AI يبل روبوت يبل بلين يبل كيبل عم شم AI يبل كيبل عم بلين يبل كيبل عم تكنولوجيا سويس كله سلز agriculture ما شيء كود دقيق أب agriculture نصرح يجباني أتانا business حسب ذلكنا agriculture أتو أبزم السبب يتود أدر قاله صحافيته تبل أملا خيبت كاملين أتحزم محرس عبي ناي business idea محرس بايز عبي ناي business idea كيت نوعه سلازم زبيتارسان كم مخلونا أو خيدم بزحات كابزي أمامن كم محدروهم كأوز متقدمة قاليو نزبيتارسان كذا كمي قاليو دما نتي نسنا يجبري درجتنا نعوه تكمي من دمنا إلى النفاس يلنجن أملا خدمة نزقود قاد صح قوري ما يتكم ولي لو مسخة سرعة كحزي حزنا الكاتش نغلا هجنا أملا نسنا يجبري درجت بقى خفت ماي جاد يسوع قويتاي سلازم هاجرنا متايلو أو سمعتي كابا من صبرنا مدحنينا يشوع نصح قويتان يسوع كريستوس نتصبرنا شعور صرح إسرائيل حدا نصبت نقول له ملكلو زكاء له حيلي أتأمين بولني نتخبر السجوا من تخمسل نكريستوس سجا خبر السجا أتأمين بولني نتخبر السجوا خنمسل ناتو السجا من تان كنمسل سي نيزي نيورد السجا نتهجوري كلوت أي إذ نيورد السجا كويس بعد نيورد نمتى يدكم يحمم يزحل يجنا وردت كوا وحده شو عقنا ناكرسوس سجاجا ناخبر السجاي بحال زاسوا ماريا مقدرات مسريتوسي نيسوس رياتوس أتكلتنيا مسألة ميزبل أتكلتنيا مسألة عيزبل تفلتوا هاورات نوع الموت أتيو سلام نعهدكم يلو يسوس مخان خمسة أمون نمنتاي سوقي أتلويتو عندكم إزامن شو عتايلو دعو نابدا والشنكر أتويلو نعوزاتو مغاتو أداو كشنكر سلزر أيوة سوقو بخبر السجاي مزي أما كافالا فالا فزأجازي وصو زيج أمدد نخبر السجا مالدي شاين ناقور يمزي أين قاكو عند السجا نصو بر مخفاتي دين سير شوري خيزات السجا نصو
بلين قال يدليني ورفاني باسبورت يلا قال يلا تلعيلي زخدنا بسماء عرقك ويزول قويته عرقك ويخن كما تسخله بتسقى نسخ مصي أتاهم كم دلله خات عرقله توردله زيتن كحكو حلو زيت أم زيت كم زي حمم سجايت سبيكال بس تسبينا بزح نازل على ميوت كاتسب قويته خفردنا بسماي أجان توصيها هو تنبيه عيفت كاني قبلنا مدحنا قل زول سوات كوز حق زي ورد لهم سواتي نزل على ميوتين حزي خون قد مغتش عام تمرت يتقبله أتامين آمين قد مغتش عام تمرت جنا قدام كي تفتر أنهم دحين يبايزوي مسامون كي تفتش من بر قد مسرات عالم كون يكرسوا السرحة أمره أملخ نيري أتامين آمين آمين سلازن تايد أنت قبلنا نايتن سياسكا سنايتن سياسكا بول نايكبر السجا إيش نمود داتا زوكا نوي حندي سؤال لكن حنت تغصي ساعات نقرن حديهم نقرن مش 5 سنة أو المس حدا هون كبرني يسوسون ماشي قدام ما يقرون توس 10 حموشة وتسعة حموشة زي أنا جيركم هنسألين آمين آمين كتسالي كلاسنا نايتياكي نايمرسن جزء نايحتون مرسن السوهم سلادحنا زلكم تياكي سلسة كلاس سلادحنا تميركم الله دارجة حدو روح مالتي دك أمره أنا دحنت عبدونكم كأوتي السبب عبدونكم ترايكم بتعامي دحنت كتمورس بقعتكم اللي زامن آمين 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 سوي كتموروا لكم دك أمره آمين آمين أقل قال كون زجبو زمهر ممهرة زغلي زبل زمهر دماسة مهاري بفلاي كم منفس أملان كم منفس كدوزلو سنت مهارة مالت هاي تفن كولبهم كذا ما يقولش 10 تحمش نوح سلازغنا بعليكم بو ترايجن أمرهم هون آمين آمين بتعمل سان قال سلازغنا كذا ما يقولونتوس 10 تحمش كاب 3 حمش كم بقولكم انتهي بالنك زي بيركال جلجنا موتات كميلهم يمستنصو موتس كميلي تنسى من هذا السجاز تبلعي ناقل يوم نغز بلعو ناقل يوم حو بلعو ناقل يوم بحر بلعو ناقل يوم وقع بلعو بزح سجاز في أوزع علمز أيكون عندي سو موتات كميلهم من كل عالو كميلهم من كتوسو بخميس زبالة السجايهم زوجي بخميس زبالة السجايهم زوج شو عن تايلو هاليلويا أتعشى له أي بولس أتعشى إذا نسخة زورو كيموتا هي وتيركبني إذا زورو كيموتا هي وتيركب تعرف كيموتا نتعرف ما أنت نايم تسأني سرناي تموتيا ولا قويتا سرناي كيموتا بزح سرناي مو أنا خموتي قباني لي سو زي موتا نجار هي وتيبني سلازي إذا زورو نجار كيموتا سيلو هي وتيبني مو أتتزور أدمى نسرنا ويس نيكال عينت فرت راينبر أتسجى زخون أيكون تزور أزل الخير سجى يكون الزرع سجى يكون بمسارته السجى زقد ممسو نود زرعي مزي نود زرع وكل سجى زمسو تفضل أفهمكم نيتأف زرع تأف تمسو نيتأف تخلم مالتي مانجو نوعلكو تزافت ريو مانجو شروك يتمسو أوز عالم نريو زنا خلهم عبيت زافات قال يوم نزن أزعبي وزافات اللوكو أبرغ تعامي عبيت اللو كنت زيادكم فرع تنصر آمين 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 با سلازة أملاك نايلو زدلي غيرو يسجى زو نفسه كف زرع سجى سجى نفسه كف زرع سجى له نيت آفيهون نيت سبيهون نيت سيهون مالتي سجى سبينيلو سجى أنس سبينو سجى سبيني ناتنا سجى فيليز بالي سجى أنس ساج أقول السمالي فيليز بالي سجى كاتيلوها سجى عواف بين عواف سجى فيليز بالي زخنا فيليز بالي أقول اللون كواقع كنفزلوا فيليز بالي فتراتي سجى عصا بينو سجى عصا خابين مستنفسي بزنا غيرني عصا زلوا كواقع زخنا زيت نجار اللو تقروته فيليز بالي نبحر زخوني نحنا نبحرين وخنا ساتهم كان عالم يخوني نحنا نسماين وخنا عواف دما نبحرين يخوني سو سجى ببيني له شعم كل سجى حد عين السجى يكون نيل كل سجى حد عين السجى يكون شعور سماء والسجى دمالي سماء والسجى تسماء والسجى سكول سماء والسجى ميستري مسألة حسي مدرا والسجى حاله مدرا والسجى دماله جناخ كبرتهم سماء وان بينو كبرتهم مدرا وان دما بيني سماء والسجى ملأت سجى لومي ملأت كو سجى لومي منفس يوم فطراني مو منفس مالك سجى زي والمات يكون زاسو حد أنا منفس يقولون كلا شو لو خيبلوها أنا منفسي نفس هلا نفسي حدر أنا زامنة مرتز بيتها أنا زامنة مرتز منافس مغني شو نفس هلا نفسي أنا حدر السمرت نقولون كلا منفس وين كذا اسك حلف يولها حلفه نفر يولها منفس بيني ينبرني منفس كل جزء نفس السجانة له آمين بولون
ኩሉ ነፍስ ስጋ ነው ስለዚህ መንፈስና ማለት ውሽጣው ማንነት ያንዛረብ ዘለና ነበር ካብ ስጋ ዝወፅና ወራ ሓድሽ ስጋ ይጽበይና ለመላእክት ነው ዓል ስጋ ኣለዎም አሜን ቦል በዛ ዓይን ስለዚ ራኸምሲ ስጋ ይውሎም ማለት ይሆን በዛ ዓይን ክንሪኦም ዘይንኽል ማዓት ቫይረሳት ኣሎ በዛ ዓይን ዘይርኡ ባክቴሪያ ኣሎ ስጋ ዘለዎም ማለት አሜን አሜን እዛ ዓይን ዘይርኡ ብዙሕ ነገር ይዘሉ በዛ ዓይን መላእክት ስለዚ ራኸያ ስጋ ይውል ማለት ይኮን ወ መንፈስ ይግን መንፈስ ኩሉ ታያሎ ስጋ ኣሎ አጋንት ነው ዓል ስጋ ኩሎም ግን ታዓይን ስጋ ይዘሎ እቲ ዝወደቀ ሰማያዊ ስጋ ማለት ስለዚህ እንታይ ኢሉ ሽዑ ክብርቶም ምድራን በበይኑ በክብር ኮኾብካ ኮኾብ ይበልጽ ይል ኮኾብካስ ኮኾብ ይበልጽ ሚስጥር ኮይ ዘራ ያሬታ ሚስጥር ኮይ ዘራ ምናሰው ኮኾብ ይበልጽ ቀጽይለኸ ፀሐይ ክብር ፀሐይ በይኑ ክብር ወርሕ በይኑ ክብር ኮኾብቶም በይኑ ኢሉ የወዳደሮ ማለት ሽዑ ትንሳኤ ሞታቱን ኮም እዩ ብዝሐልፍ ይዝራ ብዝሐልፍ ካይ ትንሳኤ ትንሳኤ ሞታት ከመይ ኮም ብዝሐልፍ ይዝራ ዝሐልፍ እዩ እዚ ዝሐልፍ ይበሉ እዚ ዝሐልፍ ሓቂ ዝሞት ኣመንተሎ ዝሞት ሕዋትና ትፈልጦም የለው ዋ ነትናቶም ስጋታ ኣይኮን ተዘሪየሎ ስጋው ና ሐመድ ማለት ሽዑ ብምታይ ክልዓሊ ብዝሐልፍ ክትስይ ማለት በዝናይ ትንሳኤ ስጋ ማለት ሽዑ ታይሉ ብውርደት ይዝራ ብውርደት ዝወረደ ማለት እዚ بخبر خايت بنايت نسيت سجات همين بوني بدخم يزرع ازدخم زي بحيل جنا تكون يتنسيل نفسه السجا يزرع نفسه السجا زي لما أنت إذا سوى آدمك هي نفسه هون يزرع نفسه يبال سجا زي نفسه يزرع منفسه السجا جني تنسات همين بوني منفسه السجا يسوع يبارك نفسه السجا هبزيله منفسه السجا ليل كمود ما تقدم ما يسوى آدم هي نفسه هون زبل صحف يمو هي إجزاء براملخ نافنشو بلالو مش عتاه هون يزبل آدم هي ونفسه هون يزبل كريستوس كن هي ونفسه يكون تمام اتدحروا آدم كنا هي وزجبر منفس سكان هي ومنفس يبون شو أنت هيلو حسابك تقال الكلا جناخ أتي قدم أتي نفساوي ينبر أت منفساوي يكون دحر دمات منفساوي اتقدم ما يسب كان مدرو خوين مريتاوي آدم كان مريتو خوين اتقال يسب جناخ خاب سماي أتامين بولن بح اتقال يسب كان من تاي خاب سماي يسوع سماوي هاليلويا هذا علم يكون نحن منفسنا سماوي أتصير لما نفسنا سجان سماوي كون قريبين جزية آخري قويتها يمسألي بس كمارات يسوع بول دقوا مارات يسوع بول سلذي كم تمريتها وخم خاتم مريتها يوم كم تسماوي دما خمون يتم سماوي دما كم سماوي كم تمثل تمريتها وزلبسنا مثل تسماوي دما خل لبسنا شعوك تغطس إلى جزية آخر نمبرها تعمعتي قلنا أحواس سجان دم من قسام لخورس يخلني زي ورث سجان دم السجا أزدمزي أي لبس نبع عليه نقاخ من اللسيم نبع على المسيخ من اللسيم نبع على إلياس مسحب قدس بسبيسفيك آدمنا هو سوري إلياسنا هينك سجون كنت وصلنا مسحب قدس زاربي نعم سيد ما سجا هم تساني زاربي نعم سيد سجا تخوني تسايني كابروكي خالو سجوكي ترى نعم سيد سولو من بخيملو سيطان كعسجا يودا خالي مستر نجرنا ملغت يودا سيطان سي ناي موسى سجا هو سيد كم زمزة ميكيل دما كم زجونها نتسجا هم دتروف في زاربي سلازي عدنو شبوت نجار سلازي بلنا أبسم أخونا هنوريم نامين بول أزم مدريرنا تايتنا بزنشنا بيسوع زين حسب أبسم أخذنا هنا كنت خمس هنا كم زمزة شبوت يفلوتي إلاس ديو ويدما موسى ديو كلتتيا كيس لازخنا زمت إمسان كلت سوات عم ترشح زمن مسيو نوانجيل مسكرم تأمرات جرم تخونه كموتي لما تسجان دم من تايخون من قسام له أي ورسني سلازي خمول أشياء تم زخدوا قسم مسيو سجان دم من قسام له ورسني سلازي أتحلف دمان تزحلف كم زي ورسوا لكم الله خير إنه ميستر نقرأكم الله خير أي هوري باولس هاليلويا سمي بارك قوي يسوع كلاتنا هنلوت إمبر كلاتنا أيكندك أسنين نايل إذن عنا يبدأ كامله كموتي الكيت حساب سلام مقابر أبي عديك قبر الكيت حساب قوي تحرك من نايل نعم تي قبري سكيو سيمس ولا ولا أمارات يسوع بول سلز بحنسا بقصبة عيني بيتنا يدحري كل ملغت الملغت كنفحي تو ملغت كنفحي يوسف من سخله شعوتها موتات ما بزي حلف كتنسيه ما مين بولني نحن هم بعلنا تهم كنا خلواتنا سلازي أو زي يأخلنا أنا جزء من تانك أخلنا بتخونا بتي بس تقصد ترديك مول سجانا تكوني سجانا قويتها مسمى سخلواتي سلسة لكم منفسنا نزل عالم دحيني اسكم منفس يبول نزل عالم دحيني نفسي دما بولو علت بغال أملخ تدحين الله سجاي دما يسوع مسمى نزل عالم نكبر سجا كلب سيبول سنك زايبير كبرنا مسكنا هوا سلسة قال زلعلا بولا
حتو زلو سبتهالي حتو عايزهم حتتو زحاتة السبيز فلت زحاتة السبيز بسل حتتو تياقي زولكم ساعات حتتو تزهالي اشي اصلي ما يكحس الشي بري بس زغونه غزي سمع خوسي زغونه باستر نيرو زغونه حزن قاطيمو كذا بتحزم سقاطمو او صولت منفس او يوصيلو انت باستر منفس حيزو يرمس بتعم كل سو كستاغورو سمينا هيك منفس ابي حد يرام باستر دغم الناس كي باستر تاغونه زغونه حزنس بحزنسي بقى منفس اتيو بتناي زنور حزنسي منفس اتيو كاو اب زغونه بوتنا صولت صديت منفس وصيلو انت باستر اوكي اجيس منفس ابي حد يرام زي باسترز منفس ابي حد يسوس قويتاي مصحف قدس يبلسي سبيتس نسوات حتت ابيت املاخ يتحتت او غزا خيدات حتت يزل زغار زي افريسكا مالت يغير دي زلو يسوس قويتاي كومزبل كالي معلتكم وراكم دكنسيو اي غلغلان حقي با نسوا خيدات حتت يزل سلازي سوزولو زولك بخالي ملكي بزت ياقي بلنا حقي سبيت خم تغلغل قال كم تغلغل كلنا بروخاتنا جن بتمرت درجه هونكم حزنا اوتاتي غزهين قتل كاسور هنصلم انت جن قصال نغروكم سلازم صوتو تياقي صوب ز باستر ز حزن غاطيمو شراخه يخونه نحزن منفساتو دحردا صلم سولو انت هون مانيفيست غيرو تاغانتي اغانت وصو حز اغانت سبي نبري انا بتعم تچنق نبر تمرتنس بتعم تچنقني املاخ ردي نمبر بتعم تفرحن تچنق انت متي انا امان ويكب كله بتعم تفرحن حدا سبي حقوسي حق قدم تعم يفرح ير امان ويكب كله هاو تميل امان ويبل شعود شنقن منفس قدس هالو منفس قدس بزاي يمان يقمط شو اغانت دي بغراز قمط منفس قدس بالعلي شو اغانت بتحت دي انا صهون دي فلسفني بموقع مصحف قدس برهان اصلمات يبرو مصلماتك اي حزون يزول مخم البرهان منفس املاح برهاني اغانت اصلماتي وا اغانتي حطيت مسغبر خاف سماي دروي املاح انكان كاب سغاناس اب سماي كوي تصاورون اغزابير نغانتي سلازم انت بتعم ጥያቄ ስፈጠረልኝ ነበር እንሱ በጣም ጥያቄ ስፈጠረልኝ ዳህር ግን ሓደ ነገር ተረዲኒ ትፈልጡ ደቂ አምላኽ ናይ ሰይጣን ዓለምን ናይ እግዚአብሔር ዓለምን ሰፈራሪ ዓለም መሆን ሰለስተ ዓለም ይዘሉ እስከ ሰለስተ ዓለም ቦል ሓደ ዝጉዛው ዓለም ዘሉ ቀጽል ናይ እግዚአብሔር ዓለም አለ ቀጽል ድማ ናይ ሰይጣን ዓለም አለ ናይ እግዚአብሔር ዓለም ናይ ሰይጣን ዓለም ናይ ረኸብን ተዓለም ሰፈራሪ ዓለም ይርዳኩም ለቋንቋይ حز اوشتناون كومي منفس قدوس الله يا ام منفسنا انت يلو منفس املاخ الله نزل عالم هيوت الله እግዚአብሔር الله خبر املاخ الله شعوغنا نفسنا امنت يازلا نفسنا امنت يازلا ابزر عالم يازلا سغانا امنت يلو ابز ጭብጥ عالم يزولو ابز عالم زي املاخ زي عالم زي شيطان ስለዝኾነ نفسها بقال املاخ تزلوت كيم بمنفس زي تمليخه اغانت نفسها نمعده ادلالك مالتي ስለዚህ አጋንት አብስጋ አማን ተጠቀም ይኸሊ አመንፈስ ያት ነዛሱ አንጸሎ ለምምድን ተመርተን በላውን መንፈሷ ነፍሷ ስጋው ለቀሂድ ዝባል አይምኖልናል መንፈሷ ነፍሷ ስጋው ለቀታ ይገባ ኪት ሰሚዕኩም አለንኩም አዊዳ አለ ጎይታ ኢየሱስ አንተ በመንፈስና ድሕና ክንልጎ ጽኒህና ሐዚ وأماني منفسنا سوسقون أجان تحزو داوي لو يسوس نو أماني كحزق نقرأكم سجا كحزي خالي سوري أجانتي سجا كحزي خالي سجا زاسوايكو أمان خونكو كانسر زلوا سبال يلندي يشايف زلوا سبال بس إحنا قرأ سجوا مكراز مصالو أتأجانت كوي تحمم أو سجوا نمنتاي سجانا أمناتنا محدراي سجانا أمني أمناتنا محدراي ده سوى رومي 10 غلطة كم حادث ساكتن بو نفسهم بمحدث حسابكم لو تحكيل شعور سجاهم هيونا قدوسنا أملاح بازل بالمسوات غيركم أقرب إليه نفسنا سجان أبانا محدراي إذا سوى داود آت النفس يتجنقني نأملاح با مسكني ولانير سلازي أجانتي أبا أمان سجان نبري خلي أسجان أيرات وخزوي خلي حزقن أبسجا أجانت لماسي منفسنا كم زي أنتن كي تحسوا أوشتنا قال منفس قدوس حاوي زي كونه نا منفس قدوس عالم نبينيو نا أجانت عالم دما نبينيو ترديكم أجانتو عالم تاي نبينيو نجزايبر عالم دمان تاي نبينيو سلازة بقع مرسي لي حسن بساقا أملاح ويتاي باركي الشكالة أصل هابيو مايك هابيو أتدمس أغمد سمنتان نو الدمس بتعم سلة تحتي أغرب بيلقا يسمعي يا اسمع الله هو أغرب بولا نشي تغكل
እሺ ናተ ህተውካ ምናልባት በትንሳኤ ሙታን ትምርቲ ህተት ነራ መስለኒ አጋጣሚ ስለዘም ጻያ ዛሐት ሰላም ጽቦ ጻገም ያው አማናይ እንድሕር ዳ አሊ ምስተወለደ ሰብ እንድሕር ሞይቱ ለብዙ ደቂሱ ለንበል አበይ ደቂሱ ናብ ክርስቶስ ዲዩ ኸይዱ ወይስ አው ዝኾነ ቦታ ይተቀምጥ ዘሎ ሕጂ አካራጋር ትምርት ስለሆነ በጣም ጽቦ ጥያቄ ምጽዋዚያ ገሊኹም እንኳን ኔራትኩም ሲልኩም ሒስኩም ማም ከይትኩም ትኾኑ ዛሐቶ ሪሃንስ 5 ሰዓት ከሁሉም ፍሽሽ ኸይለ ስለዚህ ቲ ሰብ በመንፈስ ይሰብ ዲህና በመንፈስ ይኻ ወረድ ስጋን ሁሉ ነገር ይትመውዘለ እቲ መንፈሱ ኸይዱ ለነበለና እቲ መንፈስ አበይ ይጽናሕ مسقويتا تتراخيو اجي ابتي تسوقلو لغزي حج مسايل لخايل ولا حج مسايل لخايل ولا ስለዚህ حج مسو حاليو خوينو لا ስለምንታይና ዳሐር አብ ዳገማይ ትንሳኤ እንደገና ማይስና ስጋ ላይ ይስናን ተሰለና አበይ ጸንብለት መንፈስ ማለት ስለዚህ እዚ ትንሽ ቴዎሎጂካል አርጉ ስለዘለው አስተውርዳ በጣም ጽቡ ጥያቄ لو ما انت خبت ጥያቄ ምዛ አጋንታዊ ከመይሎ አማኒ ሕዞ አማን ኻቤጽ እን ሕዚ እዚ አከራኸሪ ሐሳም ዲዘሎ ገሊኦም ገለና አመንቲ መቀመጥ ስፍራ አለ شو دحر ጎይታ ምስ ሞጽዩ ሰማይ ዛቱ ገለ ዝባልት መታ አላንኩም ያምን አማኒ ብኔ ሐዋርያ ጳውሎስ ተካይደ ያዘኸ ሐዋርያ ጳውሎስ ይል በግልተ ነገር ይጭነቀለ ኸይል እስኪ በግልተ ነገር ቦል በግልተ ነገር ይጭነቀለ ምሳኸም ደቆንስ ወይስ ምስ ጎይታ ደቆውን ይል ፊሊፕ ቆይ አታኻ ግንጽለልኩም ዶ ግዚያም ቁጥ ባዓልኩም ቦ ፊሊፕ ዘሎ በግልተ ነገር ይጭነቀለ ኸይል በግንደይ ነገር እስኪ በግልተ ነገር ቦል ምስ ጎይታ ደቆንስ ወይ ድማ ምስኸም ቆን ምሳ ብስጋ ምስኸም ሞኻነይ ነቲና ዓኹም አገልግሎት ይጠቀም ይሎ ግን ድማ ካብ ስጋ ዝወጽሲ ምስ ጎይታ ኮኾን ይደለለ ኸይል አታሚን ባብል ብናይ ጳውሎስ ወንጌል ብናይ ጳውሎስ ትምህርቲ አማን ካብዛ ስጋ ተወጽ ምስ ጎይታይ እሺ ሰለስተ ተስምሕታቱ በጣም ሰናይ ሐሳብ ሓደ ቀጣ ንሱ በመንፈስ ካብ ስጋም ስወጸ ምስ ጎይታ ኮምፕሊትሊ ሞኻኑ ምስ ጎይታ ዘል ዓለም ከም ዝነበር ጻስ ነጊርናል ክብርን ኢየሱስ ይሁን ወላ ሐዋርያ ጴጥሮስ ደጊሙኻ ሓደ ነገር ነጊርና እንታይ ኢሉ ምቕንጣት ስጋ ይበጽሕል ኢሉ ጴጥሮስ ስጋ አንተጠለሙ ዝኸደሉ ሰዓት አኺል ኢሉ ነዚ ዝኸደሉ ዝብል ሰዓት ሞናዊ ከም ዝኸድ ታይፍሊጥና ንዝብል ቃል ድማ ሐዋርያ ጳውሎስ ሳይሉ ሕዚ ጉያ ወዴ ጽቡቅ ካሊት ሳልሳይ ተውሰውሰ ጉያ ጎይ ጽቡቅ ገድል እምነት ተጋዲለ ሕዚ ይኸደል ኸይሉ ናመን አኽሊል ህይወት ካጎይታ ቀበል ይኸደል ኸይሉ حسير دكال أخلي الهوتيس قبل يخدل شلماتك قبل سي right now تيجبر له يخدل خيله ريم هوري باولوس هوري بيتروس زبالو هوري بيتروس مغنت أسجع بصحيح يخدل خيله شعرت مغاد نابي مسبلة أخلي الهوت قبل الكالات ميتوس أخلي الهوت قبل كاغويتا يخدل خيله حزخات بعلى هذا مسخيت أصوم مرسكوي زوجون نزنورسي حزم مسايس أبي له حزم مسايس سمع له خيله يسوع نفسه يقول وريدي جن مس أبو خوينه مالتي مس منفس أملاك وين وجيز أبونا يسوع منفس أملاك حدا أملاك سلسخون سلازي بغت سلسات أصلا هفتي من يالنا مالتي كاو بتوسخ دما بتوسخي موسينا إلياس راعت قصي موسينا إلياس ما تقوم نمر رخيو مؤذو نيسوس رخوا أبي أفتي ترارا وتيوم ما تيوس 10 شعات يزر 10 شعات مثلا ناف ترارا وتخور مسوبسا من يوم مسكمو موسينا إلياس متيوم مالتي موسينا إلياس متيوم سيوس تزارا يرداكم والله بوز حساب أمان دكيسو يزبل دكيسو مالت مصحف قدس زخونه تعاميتي تصنح مو أماني شعقويتام بترمبا فو مسبله بردك يلو لا على يكون انا يكون لك موسينا إلياس سلا تاف اسرائيل زغورو نجر ابي يوشالم زغورس كما غورو مصكو يزبل ام بكم والله موسينا إلياس كاب እግዚአብሔር ድምጽ ሰሚع መጽም የምስየሱ ሰማኺሮ አታ ይረዳኩም ማለት ስለዚህ በሐጽር ቋንቋ እቲ ስጋ እዩ ዝትካ ተስጋ ሐዘ ሓድሽ ናይ ተሳይ ስጋ መጽ ቶም ሞይቶም ዘለው ታይምኩን ብናይትን ሳይ ስጋ መጽዮም ተም ደቂሶም ዘለው እቲ ሓላፍ ብዘይ ሓልፍ ሓቂል ብናይትን ሳይ ስጋ እቲ ናይ ኽብሪ ስጋ ምክንያቱ ታንያ ኽብሪ ስጋ መለኸት ምሰነፍ ሓድያት መጽ ስለዚህ ታንያ ኽብሪ ስጋ ምጽበይ ዘለው ምሰና ማዓረንበር ራይት ናው ምስመን ዘለው ምስ ጎይታ ይምዘ አኑን ዓይንቲ ተኸፊቱ ብራእይ ሐዋርያ ዮሐንስ ርኤ ይፈልጥ ጳውሎስ ርኤ ይፈልጥ ሙሴ ርኤ ለኹ ኤልያስ ርኤ ለኹ ብዝተፈላለየ መልእኽቲ ቦም እግዚአብሔር ብራእይ መጽኦም ረኺቦም ይፈልጥ ንኹሎም ክሬም ከለኹ ኣብ ናይ እግዚአብሔር ኣብ ናይ ሰማይ ስፍራ ይርኤ ግን ናቴ ራእይ ዶክትሪን ኮን ስለዚህ ኸለ ብምንታይ ጀሚረኩም በቃል አምላክ ጀሚር ቃል አምላክ አሚረገን ናቴ ፐርሰናል ኤክስፒሪየንስ ዛረብኩም ከለኹ ኣብ ሰማያት ይርኤም ንኹላት
ጎይታ ኢየሱስ ይባርኩም ነሞዳታ ጥያቄ ዘለወሰ ሃሌሉያ የለን ስለዚህ የማናልኩም አልልኩም ጸልያን ጀምር ጽባን ቋታ ጸልዩ ቬካቶ ፕራቫሴ ፕራካታላቫ ሎሚ በቃሉ ስለተዛረበና አመስግነው ሺቢገበለ ቬደበገበለ ቬደቦስ ባራካታላቫና ማሴ ባራካታላቫ ዳባ ሺባጋባላቫ ዳብራካታላቫ ዳባጋባላቫ አምድሓኑ አብድሕነቱ ዘለኩም ምርዳ ከዓቢ እግዚአብሔር ከምህረኩም ቅባት ካፍተ ቅዱስ አውሽቶም ስለዘለው በቅባት መማር ክትቆሉ በመንፈስ አምላክ ተማሩ ሸለ ቬለ ቬደብሬቦ ዛብራቫ ዳብራካዱላቫ አይቫን ዳብራቫ ዚብራቫ ዳብራቫ ጀብራቫ ዳብራካቦላቫ ዳብራጋ ቦላ ቫዳባ ኤቫን ዳብራ ማሃረንስ ክቦሎን መንፈስ አምላክ ሊኮ ሰልቬዲያ ቬለገ ቮሎ ቮዶ ብሮኮደ ለቬደ ቦሻ በረጋ ዳላ ቫዳባ ኸበላቫ አይቫን ዳብራ ቫዚ ብራቮ ዳብራ ቫጂያ ለብራጋ ዳላ ቫዳብራጋ ቦላ ቫዳባ ኤካቫ ለቫዳብራ ኸዱላቫ ሌቫን ዶብራኻ ማሃረን በሎን መንፈስ አምላክ አይንቱም ይከፈት ነጥብና የምግላጽ መንፈስ ይዋሃውኩም ፍልጠት እግዚአብሔር መንፈስ ይቆጻጸረኩም ደቀ ካብ እግዚአብሔር ተማሩ ቆንም ሰላም ደቀ ማህበዝ አምደ ጸሐፈ ካብ እግዚአብሔር ከተማሩ ጽላላው ሽቢገበሊ ቬገደለ ቬደ አበጋ ባላ ቫዳባ ኸዳላ ቫዳባ ኤቫላ ቫዳባ ኸዳላ ቫዳባ ጋባላ ማይ ቫዳ ብራቫ ዚብራ ቫዳ ብራቫ ጂባ ሌቭራዱ ዛልቫ ኸዱራ ዱላቫንሴ ካታላቫ ሴብራ ኸዳላቫ አይቫን ዳብራ ኸዳላቫ አይቫ ዳብራ ኸዳላ ቫዳባሻ ኢካቫላ ቫዳ ብራ ኸዱሳ አጋዳላ ቫዳ ብራ ኸባ ኤቫል ቫዳ ብራቫ ሴብራ ጋዳላ ቫላቫ ናይ ፍልጠት መንፈስ ሕደቶ ናይ ምግላጽ መንፈስ ሕደቶ አይንቴ ክፈቶ በሎ ተዛረበን በሎ ተዛረበን በሎ ተዛረበን በሎ ሎሚ ንዓኻ ንኽርዳ ሎሚ ምድሓንካ ክፈልጥ ሎሚ ቅድስና غفلت بلو لومي صدق غفلت عينتك فوتو بلو عينتك فوتو بلو رابدا باجابا غبالبا نيتو نمغلاص منفسكو وهبكم عينت لبونهم كغفت نغزابير مفلات كونلكم ني يسوس مفلات كونلكم نمنفس املاح مفلات كونلكم نملأخ تغلوت مفلات كونلكم بكريستوس بدوم امسقل تسرع زرع مفلات كونلكم شيطان كم تسعر مفلات كونلكم كابسوسن كابيتنيوم ادكشن كم استفتحكم كافتا عالم زول اباكم زولكم زعبي تسفخم زلكم امنت كم زلكم دخنتكم كم تبارره حاتياتكم كم تبارره بكريستوس كم زبلصكم بكريستوس كم تباركم مفلات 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 شم يسوس نايفلطات منفس نايفلطات منفس براي ورقاما زغونه قبات ورقاما زغونه منفس نزغزاز مصيكم كمله يرالخ مالت از ورقاما قبات ورقاما دبنا نيفلطت منفسي بز دمنا زحز منفس قدس هيوتكم سلازحزو ني يسوس بفولي ملكع تفلطيو سبع الله ني يسوس بفولي ملكع تفلطو سبع الله قالو كبرهالكمي قالو غلصالكمي نيطب ناي مغلاص منفس تقبلكم عينتكم كفوتي بشم يسوس كاكفو كل تحلو بركتكم يفزح حيلكم يفزح فاينانس رخبو قبات يملاخم ابسبات موغوس رخبو زغوركم وزبله كل يسلطكم تغباريتكم يبارخ بنگر كل بلصغو ايتسانو እግዚአብሔር ጓሳ ያዝጎድለን የብሌን ተጻሒፊ ከይጎድለኩም ይጽልልኩም አለው ምንም ነገር አይጎድልኩም ንሰባት ትረፉ አቅድሚና ዘሎ 2019 ዓመተ ምህረት ባና በኢትዮጵያ ማለት ድሕር ተወሰነ ሰሙናት ናብ 1 ዓመት ናአቶለና አብዘ ቅድሚና ዘሎ 1 ዓመት حدش وقت كونلكم صلي الله نبرهم يلوت مانتكم يلوت أكايدهم يلوت حدش كبر أملاك بيوتكم يجلس بشم نازريته ويسوع كريستوس آمين سنك زاير كبرنا مسكنا هوا كابزنا على تقعتنا مسكنا على التاب هاليلويا زاير رديناي سكت أجاوي تيسوس بول فقرا أملاك بول حبرة منفس قدوس مساي بول دمس أملاك كل جزء يسمعه نسبات دمس أملاخ يسمعه آمين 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 كده جينكم نمود ده تخبرنا مسكنا عبوس أقول نخم زول السب بكريستوس يسوع يفتوك نسولكم زود لك يلان ولولي أتوقع بيلكم هاليلويا شالوم كدوسان بزي حزز سمعكم وملأختي سمعكم وكالن صلوتن منفس أملاخم زبارخوكم يا أمني هاليلويا كبرن يسوع يقول سلسة حابريتا لني نمجمرة حابريتا نزي أيو ونجيلزي نزي سرح ونجيلزي بجنزوكم كتجلجلو منفس أملاخ زمار حكم سوات حزي أب سكرين ماتي بزولو أكاونت ماتي بزولو سلكي بجنزب نزو ونجيلزي كتجلجلو تغيرهم مالتي هاليلويا بجنزوكم زجلجلكم كلاتكم
ብሽም ናዝሬታዊ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ሐዋርያ ጳውሎስ ሰብ ፊልጵ ሰብ መቄዶንያ ብገንዘቦም ምስ ተገልገልዎ ነቲ ኣብ ልዕሊኡ ዘሎ ናይ ወንጌል ስራሕ ብገንዘቦም ምስ ደገፍዎ ከምዚ ኢሉ ባሪኽዎም ማለት እዩ። ኣምላኸይ ከም መጠን ሃብቲ ክብሩ ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ከመልኣኩም ይጽልይ ኣለኹ ኢሉ። ኣነ ድማ ከምኡ ይብላ ኣለኹ ኣምላኸይ ከም መጠን ሃብቲ ክብሩ ብክርስቶስ ኢየሱስ ድሌትኩም ዘበለ ክመልኣኩም ይጸልይ ኣለኹ። ሰማያትኩም ይከፈት ወሓጢኩም ይገናሕ። እግዚአብሔር ብጥዕና ብገንዘብ ብሰላም ብነገር ኩሉ ይባርኩም። ንኽብሪ ኣምላኽ ብጸጋ ኣምላኽ ብሽም ኢየሱስ ደው በሉ ማለት እዩ። ክብሪ ኩሉ ንኣምላኽ ይኹን። ነዚ ራእይ እዚ ድማ ኩሉ ግዜ በዓል ሓደራ ኮይንኩም ወርሓዊ ብገንዘብኩም ንምግልጋል መንፈስ ቅዱስ ዝመርሐኩም ሰባት በዚ ሕዚ ኣብ ስክሪን መፅኡ ዘሎ ስልኪ ቁፅሪ ኣብ ዋትስኣፕ ወይ ድማ ኣብ ቴሌግራም ብምእታው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ድምፂ ወይ ድማ ቴክስት ቮይስ ወይ ድማ ቴክስት ክተቕምጡለይ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ስለዚ በዓለይ ክረኽበኩም እየ። ክብሪ ንየሱስ ይኹን። ሓቢርና እዚ ወንጌል እዚ ንህዝቢ ትግርኛ ቀፂሉ ንህዝቢ ኢትዮጵያ ቀፂሉ ንህዝቢ ኣፍሪካ ቀፂሉ ንህዝቢ ዓለም ሓቢርና ብጸጋ ኣምላኽ ንሰርሕ ኢና ማለት እዩ። ከምኡ ዝሓሰብኩምን ከምኡ ትገብሩ ሰባት ደጊመ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይባርኩም ክብለኩም ይደሊ ማለት እዩ። ሃሌሉያ። ቀፂሉ ካልኣይ ሓበሬታ ምሳና ሓቢርኩም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከተምልኹ ትደልዩ ምሳና ሓቢርኩም ክትዓብዩ ብቓል ኣምላኽ ክትመሃሩ ብመንፈስ ቅዱስ ክድልድሉ ደልዩ ሰባት ኣብ ኣዲስ ኣበባ ትነብሩ ሰባት ሕዚ ኣብ ስክሪን መፅኡ ብዘሎ ኣድራሻ ኣብ ስክሪን መፅኡ ብዘሎ መዓልትታት ኣብ ስክሪን መፅኡ ብዘሎ ሰዓት ናብ ቤት ኣምላኽ ክትመፁን ምሳና ሓቢርኩም ንጎይታ ከተምልኹን ትኽእሉ ማለት እዩ። መንፈስ ቅዱስ ህያው እዮም ማእኸልና። ኣብ ሕማም ዘለኹም ፈውሲ ክገብር እዩ። ኣብ ድኻም ዘለኹም ሓይሊ ክበኩም እዩ። እቲ ናይ ክርስቶስ ኢየሱስ መንፈስ ኣብ ማእኸልና ንክርስቶስ ኩሉ ግዜ ክብሪ ኣሎ እዩ። ስለዚ ክትመፁ ኣብ ማእኸልና ክትዓብዩ ብእግዚአብሔር ክትብርትዑ ብቓሉ ክትመሃሩ ንኽብሪ ኣምላኽ ደው ክትብሉ ከበራትዐኩም ይደሊ ማለት እዩ። ክብሪ ንየሱስ ይኹን። ካብ ኣዲስ ኣበባ ውጭ ኮይንኩም ነዝናትና ትምህርትን ኣባና ዘሎ መንፈሳዊ በረኸት ኩሉ ክትካፈሉ መንፈሳዊ ውሉድ ክትኾኑ ትደልዩ ክትዓብዩ ትደልዩ ሰባት ድማ ሕዚ ኣብ ስክሪን ብትሪእዎ ስልኪ ኣብ ዋትስኣፕ ወይ ድማ ኣብ ቴሌግራም ድምፅን ፅሕፈትን ክትቐምጡለይ ትኽእሉ ኢኹም። ሳልሳይ ናይ መወዳእታን ሓበሬታን ድማ ኣብዚ ዩቱብ እዚ ኩሉ ግዜ ዕለታዊ ቃል ኣምላኽ ይልቀቕ እዩ። ዕለታዊ ማለት እዩ። ሳብስክራይብ ብምግባር ላይክ ብምግባር ነዚ ቻነል እዚ ቤተሰብ ብምዃን ዕለት ቃል ኣምላኽ ስምዑ ጸሎት ተኻፈሉ ማለት እዩ። ቀፂሉ ኣብ ፌስቡክ ኩሉ ግዜ ናይ ጸሎት ዕለታዊ ናይ ጸሎት ግዜ ኣሎ ማለት እዩ። ክብሪ ንየሱስ ይኹን። ናሆም ብርሃኑ ብዝብል ኣካውንት ኣብ ፌስቡክ ሶኒ ረቡዕ ቀዳም ኩሉ ግዜ ብኢትዮጵያ ሰዓት 5 ምሸት ብኤርትራ ድማ ሰዓት 11 ምሸት ናይ ጸሎት ግዜ ኣለና። ሰሉስ ሐሙስ ዓርቢ ሰንበት ድማ ብኢትዮጵያ ሰዓት 4 ምሸት ብኤርትራ ድማ ሰዓት 10 ምሸት ናይ ጸሎት ግዜ ኣለና ማለት እዩ። ዕለታዊ ናይ ጸሎት ግዜ እዩ። ስለዚ መፅኢኹም ምሳና ጸልዩ ዕለት ብዩቱብ ድማ ቃል ኣምላኽ ስምዑ። ሃሌሉያ። ከምታ መጀመርያ ሰማዕኹሞ ነዚ ቻነል እዚ ሳብስክራይብ ግበርዎ ላይክ ግበርዎ ኣብ ኮሜንት ድማ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢልኩም ጽሓፉ ንኽብሪ ኣምላኽ ማለት እዩ። ጸጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ ኣምላኽ ሕብረት መንፈስ ቅዱስ ይብዛሓልኩም። ድምፂ ኣምላኽ ይብዛሓልኩም። ድምፂ ኣምላኽ ስምዑ። ንሰባት ድማ ድምፂ ኣምላኽ ኣስምዑ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ኣሜን።